لعل إيران تخفيت زلو خوينات مجمريا سالساي كوينات عالم ديو ويس مودأتا عبلال أمريكا أبزلنا ساعات بومباتات لعل إيران يزنبالو متن دم على ما قطبا زخونه مصعبو هرمز كا بإيران تحانيقو يزلو واغاتات ندادي سماي ديبلو حيالات هاجرات كا بوشتي صقعي مرصالو أبزغن زخونه سب زي زاربلو كالي عب غدالو እዚ ኩናት ብዛዕባ ኢራን ጥራሕ ኣይኮነን ብዛዕባ እስራኤል ጥራሕ እውን ኣይኮነን ብዛዕባ ኣሜሪካ ጥራሕ እውን ኣይኮነን እዚ ኩናት ብዛዕባ ኩላትና እዩ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ብዛዕባ ኤርትራ ብዛዕባ ቀርኒ ኣፍሪካ ብዓብዩኻ ብዛዕባ ኤውሮጳውን እዩ ንኩላትና ይትንክፈና ጥራሕ ዘይኮነስ ኣዝዩ ዝፀልወና ኣብዚ ሕጂ ሒዝናዮ ዘለና መደብካ ንምንታይን ብኸመይን ከም ዝፀልወና ኣነፂርና ክንፈልጥ ኢና ሎም መዓልቲ مس حدا نزو قداي زي بلعل عمقت زوزنو عسابيه كرخبكم اما خاري بعل مزي بمحدار كتما لندني قد مقل عامتات جرينفيلد تاور اب تبهال سماي تقس منبر هنصا اب زغاطم حدغا بزرعي هوت ناي مدحان جغننت شلمات حبن بريطانيا تقبل سوني بزعبا استفالو عالماو بوليتيكاو قدات اب عبيت معكنات زينا قريبو تنتنا يهب اب بي بي سي دمص امريكا دوتشو فيلن كالوتني عالمنا عبيتي مع كانت زينا قريبو علماوي بوليتيكاي تنتن عبد الرحمن سيد ابو هاشم وانا كادي قبر سناي تكال تنتاني بوليتيكا كيلا فتات حقجت لو معلتي شو عتب درجة عالم زقدسو عبيت حتهات كن حطينا ابو هاشم كا نعلم ملو اوات ينزل خنتات نصور ملستات كهبي كم مفراس نيتون تخولتات ورا روسيا ابلع الحجرات اوروبان كساب كقاطم زخل مدقعت إيران أبلع لختماتات نيروبي أديس أبان ون كنزاربينا بعابيوخا بزعبا غازيطنيا الجزيرة قد مع 15 عامات بزعبا زلنا يخونات أمريكا اتخونات نمايات إيرترا خمس مخانو ستتنبيتون. Many political analysts believe that the next proxy war between Iran and Israel is going to take place on your soil. زي أما كلاي مبرق تأقيدو زلو خوينات أب هاجرنا يخون زوبانا اب اوروبان سمين امريكان كختلو زخل سعبينات سفح مداب حزنا لكم قريبنا لنا እዚ ዝርርብ ንድሕነትና ዝምልከት ኣገዳሲ ሓበሬታ ስለ ዘለዎ ናብ ኩሉ ሰብ ክባጻሕ ሼር በልዎ ይኹም ናብቲ መደብ ክወስደኩም ግን ካ ተጸገም ዘሎ ሕጂ ኢሉ ተዓቂቕና ዘለና ኣጽዋር ናይ ሓይሊ ባሕሪ ይኹን ናይ ሓይሊ ኣየርን ናይ ኩሉ ኣጽዋርና ሲ ናይ ኣሜሪካ ኣጽዋር እዩ ስለዚ ናይ ኣሜሪካ ኣጽዋር ተሓንጊት ከን ኣሜሪካ ትወግኣ ጸገም ኢሉ ሓቂ ኢኻ ምክንያቱ እታ ሲስተም ገና ከይተበገሰት ኮላታ ነፋሪ ጠጠው ከብልዋ ክእሉ እዮም ሓደ ኣዝዩ ሰንባዲ ዜና ነይሩ እዚ ከዓ ኢራን ሲ ንኢትዮጵያን ንኬንያን መጥቃዕቲ ክትገብር ወይ ከዓ ናይ ሚሳይል መጥቃዕቲ ክትሰድድ ትኽእሉ ከም ዘለዋን መደብ ከም ዘለዋን ናይሮቢ ልክዕ እዩ መናሃርያ ናይ ስለያ ሓይልታት ከም ዝኾነ ይፍለጥ እዩ ብሓፈሹ ግን እዚ ከም ሶፍት ፓወር ጌርካ ክትወስዶ ትኽእል ኢኻ ኣብ ኮይኖም ብኤንጂኦን ብካልኦትን ገይሮም ብዙሕ ስለያታት ዝገብሩ ናይ ዓለም ናይ ስለያ ትካላት ከም ዘለዉ ይግመት እያ ኣብ ናይሮቢ مسؤول أساسي كامل على وطن إسرائيل كارلوتن كله يخلي من البعض جيبوتي كاب كينيا العلي وكاب إثيوبيا العلي نايمتكع عدلا زعبيك خوني خليهم مهنياتو زوج جزي أي قارت يغتسل كسب حدي زيرو سام زفتر حياة. حتى زي اللي خنتايو أقدمي عسرت حمش عمت زخون حنتي غازيتا جانا الجزيرة بس بريزيدنت إسحاق بعد انترفيو تقرر له مسألة جزء حنتي أزياء زقرم حتى حاتيات تونيرا سخاء ናይ እስራኤልን ናይ ኢራን ውግእ ኣብዚ ቦታ እዚ ይኽፍጸም ኣብኹም ኣብ ዓድኹም ይኽፍጸም ዝዓበየ ውግእ ናይ ዓለም ኣብዚ ዓድኹም ይኽፍጸም ኢላ ዝተሓተያ ኤሪትሪያ ኢዝ ኖት ፎር ሴል እውን ይምልሰላይ ሕጂ እንታይ እያ እታ ዘረባሲ ምስ ግዜስ ቁሩብ ደኣ ከይትቐርብ ኢልካ ካ ትፈርሕ ኢኻ እዚ ነገር እዚ ሓቂ ዶ መስለካ ኣቡ ሓሽም ክኸውን ይኽእል ዶ እዚ ነገር እዚ ከመይ እዩ راي عبد الرحمن سيد ابو هاشم እንኳን ደሓን መጻኻ ዝሓለፈ ግዜ ብዛዕባ ኣብዚ ማእከላይ ምብራቕ ጀሚሩ ናብ ምብራቕ ኣፍሪቃ ከምኡኻ ቀርኒ ኣፍሪቃ ክሰፍሕ ክእል ተባሂሉ ተፈሪሕሉ ዘሎ ኩናት ተዘራሪብና ነርና ተሓደገኝነቱን ናብ ሳልሳይ ኩናት ዓለም ከመርሕ ክእል ድዩ ኢልና ኣዝያ ገዳሲ ዝርርብ ወይ ከዓ ትንተና ሂብካን ነርካ ሕጂ ከዓ እቲ ኩናት እናሰፍሐ بقطبة مولو عالم ناصلوه
بإنسكيورتي وكابت تقع نتا هجراو نتي ما كلاين برا زلوا زوات رح يكونس ناب أوروبا ونقص خيد خيلي تبهاي الفرح اللي زلوا إن فاكت زعابية فرحات السي زلوا زغا هجرات زي سمن أتلانتيك زبهلا وكا كيدان سمن أتلانتيك زبهلا زي نيتو نبلو مالتيوس أبزوج زي أمريكا أبتوج كتنبرا بزوح زي حتى تصنيحة وكا حاجز كهباب سفالي من قدرت حتى تصنيحة ساتنجن فقادني هاتا يكونان وقاد أب أنصارو كان بعد إسبانيا زي مثلا أمريكا نتناتن اير سبيس تتقيمة ناب إيران زخون يخون متقعد خي تقبر اير سبيس عازيا ويكا ناتا ناي بحري ناي سماي اكسس هابتن كم خا طاليان ون غزارسا أمريكا سابتناتا وتهدراو بيز ناي طاليان وتهدراوي من تربايتا ويكا بيز تتقيماس نإيران كي تدبدب ون عاقيتا ويكالكيلا عاد انجليز وقنا سلازي كون تازا عابيت دقافيتنا امريكا وارغا خلاي قصنا امريكا تبعيلا تصوا عاد انجليز ون زخيناتنا يكونن ايكن ساتفنا له اب زخينات تساتفون اوروبا بحفشه زخيناتنا ايكونن اليوم يوم ساي مالت امبيلوم زلو ግን አሜሪካ ትኹናትስ ናትኩም ትብሎም ዘላ ትመስል ምክንያቱ እንታይ ትብላላ ባዕር ዝኹናት ዝና ኢራን ወዳ እሞ ኣብዚ ምትሕባር ካብ ኣቦኹም ኣነ ኸኣ ካብ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ካብ ኔቶ ኣባልነተይ ክስሕበ ጥራሕ ዝኹናት ዝወዳ ንኤሮጳ ዝህቦ ወታደራዊ ደገፍ ኮነ ውሕስነት ራሻ ብዙሕ ግዜ ንኤሮጳ ተወጣውጦላ ሃገር ናብዙ ካብዙ እውን ክቁጠብ ክሕግዘኩም እየ ኣዋ ጥራሕ ተብፅሓና ኣቶ ኢላ ተፋርሕ ዘላ እዚ ኣዝዩ ሓደገኛ ቅድመ ኩነት ትመስል እሳተ ግን በዚ ከይተፋርሐ ቀፂለን ኣለዋ ናይ ትራምፕ መንግስቲ ዘይገብሮ ነገር የብሉን ክገብሮ ንኽእል ኢልካ ትፅበይኻ እንድሕር ደኣ ንኣብነት እዚ ነገር ዝተፈፂሙስ ኣቡ ሓሽም እስኻ ከም ኪላተንታን ናይቲ ዞባ ናይ ፖለቲካ ክእለት ከም ዘለካ ሰብሲ ኣሜሪካ እንድሕር ደኣ ካብ ኔቶ ስሒባስ ሩስያስ ሓደ በዚ ሰማይ ዓዲጉ ዘሎ ወጋ ነዳዲ ገንዘብ ትገብራላ ወታደራዊ ዓቕማ እውን ከተደልድል እያ ንዩክሬን ሓሊፋስ ንማእከል ኤሮጳ ክትኣቱ ትኽእል ዶ ይመስለካ እንድሕር ደኣ ኣሜሪካ ካብቲ ወታደራዊ ጥምረት ወፅያን ሓገዝ ናይ ሴኪሪቲ ውሕስነት ከዓ ዘይሃበቶ ንኤሮጳስ ፕሬዚደንት ፑቲን ካብ ዩክሬን ሓሊፉስ ንኤሮጳ ክኣቱ ዝኽእል ዘመስለካ እዚ ብፍላይ ንኤሮጳ ብምሉእ ክገድሶ እዩ ብርግፅ ንዓለም ንኩሉ ክፀልዎ ክእል እንድዩ ኣይግበሮ ክገብር ኣይንደልን ግን ከም ተኽእሎ ግን ክንዛረብሉ ስለ ዘለና ምፅኦ ሞስ ከምኡ ክኸውን ክእል ዘመስለካ እስኪ ካብቲ ሕጂ ዝመፅእ ለውጥታት ድሕሪ ዝውግእ ናይ ኢራን ሓደ መርኣያ ናቱ ኣብ ኔቶ ክኸውን እዩ ኔቶ ክምስረት ከሎ ኣንፃር ናይ ዋርሶ ልፍንቲ ኣንፃር ናይ ምስፍሕፋሕ ናይ ኮሚኒዝም እዩ ነይሩ ስለዚ ኣብ 1989 ምስቲ ናይ መንደቕ ናይ በርሊን ምውዳቕ ዋርሶ ፈሪሱ ሶቪየት ሕብረት ፈሪሱ ኮሚኒዝም ዳርጋ ኣብቂዑ ከም ሓይሊ ከም ኣይዲዮሎጂ ምናልባት ቀፂሉ ክኸውን ይኽእል እዩ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ግን ከም ሓደ ኣስጋይ ሓይሊ ኣብቂዑ ክበሃል ይከኣል እዩ ስለዚ ድሕሪኡ ዝተረኣየ ህላወ ናይ ኔቶ ብጣዕሚ ብኣሜሪካ ንበይና ትዝውሮ ልፍንቲ ኮይኑ ይፀኒሑ ማለት እዩ ስለዚ ኣብ ዝደለየቶ ውግእ ተኣቱ ንረብሓ ንኣሜሪካ ድዩ ንረብሓ ናይ ኔቶ ድዩ ብዘየገድስ ማለት እዩ እዚ ኩነታት እዚ ቀፂሉ ክሳብ ሕጂ ዘለናዮ ግዜ ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ፀገማት እቲ ኔቶ እቲ ዝተፈጥረሉ ምክንያትን ናይ ሂወት ዕድመን ኣብቂዑ ዳግመ ምሕዳስ ከይገበረ ይፀኒሑ ብዝሓለፈ ልዕሊ 30 ዓመታት ማለት እዩ እቲ ካልኣይ ኣብ ኔቶ ኣብቲ ስምዕ ኣብቲ ጥምረት ዘለዉ ሓይልታት ሓንቲ ሃገር እንድሕር ተዘቂዓ ኩለን ብሓንሳብ ተላዒለን ይምክታላ ይከላኸላላ ማለት እዩ ስለዚ ኣብዚ እዋን እዚ ኣሜሪካ ይተጠቃዕትን ስለዚ ብኔቶ ቻርተር መሰረት ንኣሜሪካ ዝድግፋ ዘገድድ ዓንቀፅ የለን ባህላ እየ ኣብ ርእሲኡ ከዓ ወላ ኣሜሪካ እውን ትገብሮ ዘላ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዝተፈላለየ ሃገራት ክትገብሮ ፀኒሓ እያ ግን ሕጂ ከዓ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ኢራን ትገብሮ ዘላ ንዓተን እውን ከይማኸረት እያ ገይራቶ ንኣብነት ናይ ሓባር ረብሓ ኣለና ናይ ሆርሙዝ ዝበሃል መፃወቦ ኣሎ እሱ እውን ክዕፆ ስለ ዝኽእል ናትኩም ቁጠባ ከዓ ብውክስ ካባና ንላዕሊ ናትኩም ይህሰ ገለ ኢላ እውን ዘማኸረቶም ኣይመስልን እዩ ሳልሳይ እዚ ውግእ እዚ ንረብሓ መን እዩ እንድሕር ተባሂሉ ከዓ ብዓብዩ ሕጂ ዝዝረበሉ ዘሎ ንረብሓ ናይ እስራኤል ተባሂሉ ዝተኣትወ ውግእ እዩ ስለዚ እስራኤል ከዓ ኣባል ናይ ኔቶ ኣይኮነትን ስለዚ ንሕና ሲ ንኣትወሉ ምክንያት የለን ኢንትርፎ
بزي زجبركم ونسخاتكم سجمتي أمريكاويان كساراتات زعدم زلوا قبل علينا يكون قبل عليه كلوت حجراتنا عالم إذن ودزن ألو مالتي تناي ناتو زي دقف قال إذن يوكرين صدام استجمر ناي نيوكلير حجر مس ناتو استأساسري معناته روسيا صدام حلونا نيوكلير أمين حلونا يوكرين يكون النيرو جن ناتو ناب يوكرين قصون حتى تسفح فيحو كاب موسكو زلو رحتت بتاع قرباي كان فاكت كراغس يخلي جن حدا 300 كيلومتر بيلو يزخون سلازي اب يوكرين حرقتي خاصي كم ناتو روسيا نتماكل ناي روسيا زبال بعل موسكو لينينغراد كله مبرقه وشنحنا روسيا يزلو نسو نعون متقع بزح كبيره يخونني مالتي سلازي روسيا كم حدا عاب سقات جيراز وصلته ازم مسفحفح ناي ناتو اب يوكريني نسات دليوز نبرت انتايو يوكرين حنت نيوترال زغنت حاجر اب ناتو بعبيو زي تاتو كانت اوروباون زي تاتو زغنت حاجر بسلام كم بعد بيلاروسيا انت زي كونتون اتليست نيوترال كوينا اي مستي صغير حيزا ناي بينا بوليسي تكايد موها مسكولهم كات صبور ركبات زلوا عينة روسيا مزلي نيرو إذن بدفيت ناي ناتو ناي حبرة أوروبا بزح قاصل هيك على سلازي نعاتهم زمثل نبعتهم كتقع زخل حيلي أمتيهم بزحجز من راح زلو بريزيدنت مالتيو بقد تقعنا روسيا قم حدا عبس قاعد توسيلو وقع قبل على يوكرين خطوج تغيير مالتيو أبزز تجمر الجزء of course نر يوكرين كاب مدمساسة دحينوا دقفنا ناتو ناي حبرة أوروبا جنكا بتفلالي جزء نأوروبايان تايكر يوم تصنيحو سقاتكم نحنا ندقفوكم زلنا نحنا نكلاخلكم زلنا سلازي باجتكم ناي ديفنس ناي مكلخال كتعبيو لكم كاب كلتنت بحمشة صاب حمشته كون العلون كتبصحوا لكم زبل دفيتن ساطن كجبر لهم صنيحو مالتيو نبزح عمتات بفلاي بحبرة أوروبا مها بفلاي بفرنسان بجرمنن زمرح مريح زخنة بوليسي ناي نفس المخال بحبرة أوروبا كن كتلا لنا زبل علامات نيرون صنيحونيو حنتي من الوقت ندحريت كتسحبون صنحتها بزقود دايزة بزح زي تساهم علو عباي بريطانيا نيرا جن وعيل حديران نساون كالنا أوروبا ياخكون زلوا تدحرو كلا يوقع على مسترعي مبراسنا أوروبان ناي كتوانا أوروبان كالين نسين أمريكا عب حيل زهابا حجيجن كم عينة كنا تاتا يكون أنزلوا من الجرمن كتر كولا بكتباوي عغمي أفصل صايرة بعي درجات سرعة مالت كلا الحجر يكون عباي حجريا من البات كابتن ألواز بحلا عسرته ويشوعته ناي علم عبيتي ناي كتوا حجراز بحلا حنت نسايا فرنساون حريق وتهدروا عغما يكون بكتباون كابن زيت نسيا ولا كوب بكتبا من الوقت ناي فرنسا بزحنا مس معرب أفريقيا استأساسا تقنون جنب وتهدروا عغما حيال حجريا ناي نيكلير أسوار زلوا حجريا إذن كل تحر حنتنا كتبا حيلين حنتنا وتهدروا حيلين فرنسان جرمن زمرحو حبرة أوروبا ناتو نفسه زقالة نفسه كلا خل زغل عام خطري يخليو بريطانيا تتحوسات كابكا بزي قدس حنت خبت عبيتي حاجراتنا عالمنا خوينا قاربة خلاني كم تمرت مالتي رابعي بزناي بريزنت ترامب قبل عليه جرينلاند قبل عليه كندا قالن كيبرود صنحه انتشخوا تهديدات له ازون سقاطات فتيريه نابنت كندا قبال كله بإنجليزن بفرنسان بهلاون تاريخاون صلوا زلوا هاجريا لكعنا بأمريكا تقرب جغرافي من البات بقطباون بزح مس أمريكا تتأسس سريع جنكا أوزول هزبي كمس بريطانيا مس فرنسان بزح انتاش مزلوي متأثر ناي تاريخنا ناي بهلين ناي كالين زلوي جن كون لعلي كم ناي كندا لعلي بناي جرينلاند حتو مسمته بقتا دنمارك يهتم حضرا جرينلاند سلازي جرينلاند بأمريكا هتأتي قال زبلو لجزء تجمع تفتيرو مالتيو تجمع زي حجية ذكرني قرب كزربلو مسجمر حدا خبط حطوتاتي فاكنا عي اتنشناتي قرب الصحابون تاينيرو حدا خبطهم من سراتنا حجرات حبرة أوروبا إلو
نحنا اوكي جرينلاند كم حنتي اكلنا حبرة اوروبا كنا كلا خللا مثلا قبونا لنا جنكا تسقم زلو حجيلو تعاتقنا زلنا أصوارنا حيلي بحريقنا حيلي أيرنا كله أصوار ناسي ناي أمريكا أصواري سلازي ناي أمريكا أصوار تحنجيت كان أمريكا توقع تسقميلو حقيقة معناته تا سيستم جينا خيط بقصت كلا تانا فاري تطوق بلو أخو اليوم كنترول كبرو أخو اليوم كابتن الله تو معناته صوتهم سلسرحو ناي قدنا يكون كله كودز نت جزاء حجر زهوا واي مثلا حجت كنت منتهي اكسبوزد كم زلنا يزول نيرو معناته ولا عتيقنا زلنا اصورون بنا امريكا فقادنا كنصرح له ولي قبرهنا وعلون غل دامبر زي فقادهم كانوا عليك عين خلينا سلازي ايماجن ان حنا امريكا هنا كانوا واقع لوسي كي تواقعنا له او كله انتاش نيوتراليز كقبرو دي اكتيفيت كقبرو يخول يوم زبل نيرو حجي بز مخنيات اوروبا ناي بحكي زبانو مستقل عن مخانو بزح عندها صبارو عندها تعزون ماتيوم اذا انا ايران قداي حجي عدل يا فتيرات الله نتي نصهم كعزوات صنحو امز حلفه 10 15 عامات زي حجي ان فاكت اواني بز مخنيات يوم كا عند يوم حجي قدامي منستر ناي اسبانيا ناي بريطانيا ناي كالوتن كلهم ازو غزي اي وقنا نيو سلازي اين الساطفونينا نسو طرح يكونون ناتناون مريت يكون اير كلل عين كنفقد الكومنينا زبل كم زعين الدفرت زلو ازربا حدشيو من نيتو حجي انتاي زري دحري زوقنا ايران زمت لوطي حنقابو مرأياناتو ازناي نيتو زركب لوطي كحون نيتو كمي كحونيو ناي كلت حيالات هاجرات امرد يكحون ناونت ناي امريكان ناي حبرة اوروبان بعد تركيا من الوقت كانت عينات هاجرات ينزلوا بنيتو جمان بزحي سكرانين جدا قول حد زبهلا لساتني انت ناي اوروبا ناي امريكانين سلازياتن كم كلت كال اوت امرد كوينو كال حديث نتيزه تشارتر عم حيشن ستيل كال ناي كتبان ناي كال ناي تكنولوجي ناي سبيس بروجكتين بزح زت امريكا سلازلو نعوم انتان مخلو خي نفرسو داغما ريتون داغما جمجمان يجبرلو زبلو خناتات ماتي مولو بمولو غلاتا زي فرست نيتو جن كم حدش بحدش تشارتر زكايت نيتو خفطرو يخل يوم تلوت جن بعلو بزي زلو وجن وتصيت نيتو وجن كنصلو مخانو زي ترفوي كاب اوروبا وصينا اسك حجنا بمبرق افريقان قرن افريقان ونمصا او عبي صلوا زلو كون خيل زخونات زي ندحدا قصيلون امنت ابز حلفه سومن حدا ازي سنباد زينا نيرو زخا ايران سي ايثيوبيان نكينيان متقعت خدغبر ወይ ካና ሚሳይል መጥቃት ክሰድ ተخلو ከም ዘለዋን መደብ ከም ዘለዋን ብፍላይ ካ ኣብ ናይሮቢ ኬንያ ዝርከብ ኤምባሲ ናይ እስራኤል ታርጌት ጌራቶ ከም ዘላን ክዝረብ ቀኒ ዝኻ ስንባደ ፈጢር ቆኒ ብዘባዝ ብፍላይ ዋዝ ርሑቂና ደልና እንዳበልናስ በቲ ኢኮኖሚ አሃርመና ኢልና ንፈርሖ ከያክልሲ ብፀታውን ኢራን ስብ ዝኽትበጽሕ ትኽእል ያ ማለት እዩ ሰብ ፈሪሑ ቀኒዩ ብፍላይ ካ ቀዳማይ ሚኒስተር ናይ ኢትዮጵያ تخيناتا جمر مسبل أبزول الجزيني أبو ظبي حبرات إمارات عرب بسيح نيرو زي خا ناي دقف مجلسي يو الكاخت قمتو تخيلي خاوي كحاسبات خيلي خا زي برجس نيران بحكب بالكم زي كل ويكا خالق سقمت من البات بدحرينا بتهاجر زاتو مرح حجر على دي هي اللي ناي فلتن ويتخطط لكم والسجن أبجزي زينا خوين زنبري حجي إيران سي إسرائيل إن إثيوبيان كأتي زيناس كم زي ناي معناتنا يبادو سلسته ويكان حسود زينا يدل كات حسب ويس كم عينة مدب كلهم خيل دو تخويناتسي كاب ما كلاي مبرق كاب على الإمارات العرب كاب على السعودية خم كاب بحرين كويت قطر كاب دبداب حليفاس نكينيان إثيوبيان كتارجت جبرن تخيل كات حسب كسب كندو زمدنا لوندو ويترى لوندي بتخونات كمل كات حسب كان مثلا زي زينا زي بزحك نزلوا مثلا من البات يقاوحي إنفاكت بحدوان ولا بتي قال تكالت زوقع على الزبرة قبرص يغنى بتركنا بكالن إيران عني كون زبالة الكوناتات نيرو سلازي
نتي كوينات مسفعفاح كالوت هاجرات نمتاو تباهيلون كالي سرحيتات يجبري كاب زربا حليفون كسب متكعتون زبصحالو كونتات ترأيو بزي كنيات الزي مالتيو كوم هوين جن إيران صلاتي ناي مسفح ربحة زلوا أي مثلاً حرزيو كلاي أب 79 1979 صورنا إيران كجمر كله تمهرنا إيران قلياتهم حجي مرحتنا يزي زلوا منقص أب إيرانيو ناي أمريكا إمباسي توصاتي رومونيرو نايتي إمباسي صراحة نياداتك تحت خصوص الرهو حلوم منيرو مالتي حقيدهم أب إيران شعن 1979 بتهران مالتي حجي أبتشعر جزء ناي كارتر منقسي نيرو أمريكا حجي سمع مالت زيت نيغوشيشن كبر تجميرو نتهم تأجيلهم زلو صراحة نياتاتنا إمباسي ناي أمريكا نخوتو حجي شعو انتايم جيروم إيراناويان توم سلمت أمريكاويان أبتي إمباسي السرحوز دورو شعو لغيقومهم بزي قال تساقم منياتو يلوم زياتهم تسلمت تشوكوناتيهم برايو خوينوم يمكا كاب عدوم توسيلوم ناب أمريكا نتصعدو نقاقلقلو سلازي بز مغنيات نعاتهم خوستيج كبرو ما يدرين لغيقومهم مالتيومهم مالتي حجي انتاي زريكا إيراناويان أفريكاويان يكونون خالوت أحزاب كم تشوكونات جيروم سلازريوهم نعاتهم نايزوخون تساقم أكال كبروم زدريو كم متكلون زلو ما يمثلن تقدمي كاخن زبول كورب حاون زلوا أي مثلن سالساي نيروبي لكعيو من نهاريا ناي سلاح حيلتات كم زخونة يفلت بحفشو جنزيتي كم سوفت باور كيركا توزت خليها أو غوينوم بإنجيون بخالوتن جيروم بزح سلاحات قبرو ناي عالم ناي سلاحات كالات كم زلو يقمتيا أب نيروبي مصونة تأساسي كامل على إسرائيل كالوتن كله يخليو سلازي نزي أبزوان زي كم عب حدا جيروم زريو أي مثلاً من البات كابزي كبابزي أبلع لي إيران متقعتين دحر تفسيون ويكا أبلع لي يمن أب حوثي نابنا طب جيبوتي زلو معسكراتنا أمريكا ويكا مصومالي لاند قبرو زغون عينة حدش معسكر ناي إسرائيل نحرابو تفتيرو مخاكبو قبل عليهم متقعت دحر تفتيرو من البات نعو قبر ملسي متقعت خمتسي خليو جن نتحقرات بذكاء المتن كابزي كوينات زي كم صلاتي جيروم كتصادفوهم زليو اي مثلا بتكايدو مالتي ولا بزي حجنا عرب قال فز قبر زولو متقعت تاريخها بتدقاقا منتم إيرانويان زولو انتاي تحالفت ناتو مالتي ولا قد متوقع مجمارون ناتو من يوصاي قداي منستر سيديدوم نحنا تساقمنا مستي زولو معسكراتنا أمريكا كاوغا تلعيلو قبل علينا تصاوتاتي في الصمسلة زولو نسي تساقمنا إلوم يوم نتي نا أمريكا حيلي أب كاليفورنيا ويا بنيويورك هيكونون كوغو زولو أبزيكا أبزيسلا زولو حاجة قبتك المخونات كيرم زغربو زولو حجون نزي كوينات زي توتو قبل نحركوينو نا أمريكا حيلي زولو معسكرات أبزيكا زولو كالقصال ويم زولو بز مغنيات بزوح زناي قبل على إثيوبيا وكينيا زخان عينة متكعتنا إيران كفتسامي زبال أبزوان زين نعوزري مرأياتات ويكا روقحيتات قالوا إلى أي أمنني تتجيرون منال بات مغنيات كوسا زخل بزناي قالف أرابس كم رواحين حروسينا كم ملكة حروسينا منال بات جيبوتي كاب كينيا اللي ويكا إثيوبيا اللي ناي متكع عدلا زعبيك خوني خليهم مغنياتو أبو معسكر نا أمريكا سلازولو مالتي بز مغنيات زي زروازي نتي قبل على إيران زقبر دبلوماسياوي كومون ناي زينا ناي كال من نواز كومون مسو أكال ناتو خوني خليب كابو ناس فيحكا من البات زوجزي أي قارت يغتسل كسب حدي زيرو سام زفتر إيران كومبليتلي تصعير حساب توتس يغتسل كبال نحركوين ناي قدنيو هذا اللي فين تاخذ اليوم
نزي زخون كأحد أوريدي بحنتنا يتن قال فهجرات زغرب حطوا لهم جو كم بوت صنحبو ناي تصتا مخري ويكا بايتو ناي United Nations Security Council أبو حدا وساني قصة بزعبا محنقو ناي هرمز زملكت بحقي بنا United Nations Security Council Resolution زي بوتازي كيف تحت راح زي كونه مالك خفت راح زي كونه كم يجروها كلا خلوا خمسلهم زبل حسب قريب له يعود يعودن كان نجري معناته السكيورتي كونسل فيتو باور زلون حنت خبطن ويكا كلتا خبطن حمش حاجات تشاينا روسيانين ስለዚህ ዚያን ክልተ ሃገራት ምናልባት ምስ ኢራን ዘለዎን ናይ ቆርበት ናይ ልፍንትን ናይ ምትሕባርን ከምኡውን ናይ ፍሽለት ናይ ኣሜሪካ ክርያ ምናልባት ደስ ዝብለን ስለዝኾና ነዚ ከይዕውጦ ይኽእል ዓይን በቲ ሴኪሪቲ ካውንስል እንተተዓዊቱ ግን ከም ሬዞሉሽን ድሕሪ ሓሊፉ ሽዑ ናይ ግድን እዩ ናይ ዓለም ሓይልታት ከተሳትፍ ከምዚ ኣብ ልዕሊ ኢራን ክገብርዎ ዝፀንሑ ከምዚ ዓይነቱ ምናልባት ኣፍሪካውያን ዝሳተፍዎን ካልኦት ናይ ኣውሮፓ ሃገራትን ምናልባት ጃፓንን ካልኦትን ዝሳተፍዎ ሓደ ሓይሊ ክገብሩ ፍቱን ይኽእል እዮም ግን እዚ ናይ ብሓቂ ርሑቕ እዩ ክግበር ብዙሕ ኣይትፅበየን ኢኻ ምክንያቱ ቻይና ካብተን ዓበይቲ ሃገራት ክጉዳእ ዝኽእላ ናይ ኢራን ኣብ ትሕቲ ናይ ምዕረባዊ ስፊር ምእታው ሓንቲ ካብኣተን ቻይና እያ already بناي فنزويلا تقولي الله معناته تناي قرر ناي ندادي تقولي والله ناي إيران تتوسيقها أزيو تايم كفترة لا يخلينا تزهند زلوا عبيتها مالتي حاجة بس معناته زي كلا إمارات زلوا مثلا جن بحرف شو خمسة لنا ناي زينان ناي قرب كا تصلي قبل على إيران ناي مكابن نعوز على مكخون يخلي زرارات بالك عليه من البات مستي ناي قدامي مستر أبي أحمد إمارات مقعزوس قال سمعي دخخ فتر خل تبليخات قربتنا يتزباونا له حجي مساء تحس كما تانك تملس لي أبو هاشم دحريتي ناي هرمز متصاود بهالسي ناي متصاود بابي المندبز بهاللغة نعنا درجة أبي فنش أنا زلوا بوتا ويكاب مسانا تصبيو مسير تلا تصبيو زغرة بوتا بتاتقو خا دم حتي خا لو خا يمن كا لو خا دبلو أب جوبت خا ناي بزحت هاجرات وتهدروا معسكر له حجيزي حدا بمتاي كأسرة دليويتي خاطر زي ذا الخنتايو أقدمي عسرت حمش عمت زخون حنتي كازت أجانا الجزيرة بس بريزيدنت إسحاق بعد انترفيو تقرر له بزمت جزيرة حنت أزياء زقرم حتى حاتيات تونيرا سخاء ناي إسرائيل ناي إيران وجزي أبزبوتها زي خفت أم أبوكم عبدكم يخفت أم دعبي وجني علم أبز عبدكم يخفت أم يلاست حتى إريتريا is not for sale لوني من السلاي حجي انتايا تا زرباسي مس جزيس قرب دا أخي تقرب الكخاء تفرحي خا مستي جغرافيكال قربات زلون مستي تا قوال حتى تتون حتى من الوقت نحدات ذكرهم قبل زي أبي تمالسيا أزيا وريتي زخانة انترفيو نيرامو ناب عدنا قرب زلوة تقولوا خميو وي ببروكسي بوكلنا ويكابقت تان أمنت إيرانسي كابتي فتيراتو زلا وتهدراوي زي تا أبتي غالف أب عالم فتيراتو زلا إيكونوميك محانو قوي بزحيل خوين الرأينا أنا برقص تيب تخابي زولنا هيوت قد دايلوج إنك أب عالم كان إيكونوميك أو فتير له حجي حتي حويسا وبينا جرا نتابابي المندب نحدا حنتي جرا تاس نتي أبت خباب زولو قال لنا جر نتي بالانس كيرو خلدا عند بتي كاتجمت مجمرة تي زبالك ذكرنا نون ريال وطا كلمتيق ناي مس بريزيدنت إسحاق تقبرت قبل عليه ترى كستات نيرو بزح كسب عجون كله خليو قرياتو جن ده حساس مسيو نصها أنتي حدوجن مس إيران كوينان حوثي تدكعن تي ترينين تبن الله زبال كستات نيرو عليه ترى بدخل وجن كان إسرائيل أب دسيتات ناي دهلك حدا معسكر كتجبر أفكيلا الله زبال نيرو حجن عيد بريزيدنت إسحاق evidence يلن أرينا بيزول تبلوز لهم يزبلهم نيرو سلز قالوا تاي زناصقوا نيرو مالتيو متحبار قلنا بحدوان نيرو كخوني خليو مهنياتو
حوثي أصغر ناي مدلاب يكون كالي زد اليوم نقرات بإيران جيرون بإيرترا جيرون كم حلال فلوم يقول يوم إسرائيلون بزح كزي بإيرترا مسنا إيرترا ناي سلايم تحبار بمقبار أصغر بفلاي بالسودان أبيلو بسايناي أبيلو ناب أب إسرائيل ناي فلسطين تقاوم تزالو حيلتات نابهم بزبقسلو جزية جنا ناي السودان دوب كيس جرقولا ناب ناي قبس دوب استوقع له كنتات له بزي فلات مجدات مالتي من واقعي زي فلات جن ناي بدوين مكاينن كالن استوقع له جن كل نجر كهيمو يترف نيرو حجي ناي كم زعينات من البات ناي حبريتا متحبرات نيرو كخوني خلي جن إذا كله استراتيجيكا وركب ناي إرترام زن كلتا عقرات نيرو هبالا كالني قنت ناي عرب public opinion إيران إسرائيل صلاة حكوينا كمان أب إيرترا يرخبا مهم منقسنا إيرترا مسكلتياتن كسرح يخلاله زوج كالعلاج اللي عنده أب منقوزين كل تعجرازي أبز كوابي زبل curiosity نيرو نوعات ديسبلي كبرو نيرو مالتي بس مخنيات in fact إيرترا كابتي زجبر ناي بعربيا ناي محاور يبال ناي الفنت تعبيرك أنصار حدا مسلاف قال بالكابو قال لهم صنيحهم أبي من ترى لابنة السودان أبي من آتي من السعودية تسلفوا مالتي أنصار حوثيين أنصار كالوت يمناويان إيرتراجنا أي آتوتون بعلي أكلنا توت كون أي دليتن مسيمارات حدا ناي معسكر مكري كاريومانيرو سوم بزحكي كتسلا تعاسيو سلازي إيرترا نخلتيو حيلتات أب إيرترا ناي كوينات مسرح زكايدلو عدلات يكون كونتات قالوا إلي أي أمنني أبزوان زي تلو أب جبوتي كون كبزبالكو ها مالتي جبوتون نسا تقبرو مالت صبو زغانا مالت بزح تساقع زي حازي بوليسيات خطل كوينو جن معسكرات نحرالو مخابز معسكرات زي تلعيلا نحر قال ما تقعتي يبلع لي إيران ويبلع لي حوثي نحر تغيرو ناي قدني كم قبر ملسي زي كابزي لو قزعتات ناي جبوتي كتكع إيل كاخت صبيت خليها مالتي أزيل زلوتي كونتات ناي تي كوابينا بحفشو بالكولا زرسع واحد تلاوي كلا أذكرني وناي إثيوبيا قمنان كونتات تكايدان أبتي أوكيجن كأتو كم عبا هاجري إثيوبيا عبا بزحز بزلوي بوليتيكاوي صلوا زلوا هاجري مس ناي أفريقيا أو ناي أفريقيا أو يونين كهيد كوارتر سلزخانة أب زحلفة جزيان حبرات إمارات عرب توقع عايزين يرو برايم مينستر أبي حجي بزح جزية إثيوبيا بفلاي زي خلت عمت زي كأي بحري يقبل أنا يتحدى يكون سناتنا وعم بال قصهم كيدهم بزح بروباغندا صراحة نصرحهم وان النتيجة قبل أنا مهنتنا هتناي بهالتيم حيل بحرونا قيمنا لنا بهالتيم حجي زغرة هذا كمز مزوا خول اليوم ناب النتي أبابي المندبن أبتخابي نايك أي بحرن زخونة تواشجر مزفترسي كم متكأت حين خوينهم قرب خول اليوم أبتخابي نازل الله هجرات سنة عشتين هو عامو حداثيون إحنا جن بزح حزب لنا بزح عامي سراويت كنفرين خيرنا political capital لنا سلازس عنا تقمهم نعهم تقمس كم alternative force كوينو وكم متكأت حين خوينهم ناي مقرب دليد يزلوا مزهم سوات كساب كندزي بتأمن النت ناتناي أي تعرفني زبل زلوس سمعون زتأمنون زقبروا سمع سلا زلوا دينا زقنات هذا الزدوه كمزبزوا دخولوا مسلكا الله تناي ممسماز عدل الله بإثيوبيا بفلاي بين إثيوبيا من قصة بزح حجز الله بزح قوس كايد سنحي حلقة تنعاتهم تسفاه بناي زبلو مستناي أجنداتنا يوصاينا إماراتنا إسرائيل قال حتى أساسيركا أبز بوتا زي الله وخلونا ناي نقدر راح زي كونه وتهدروا الله كهلونا له يبليهم بعلومون عاويلهم زاروا اليوم حيل واحد جينا لنا فولي كوماندو حيل جينا لنا بطرفنا الصوماليا كسب مساوى تاز خبر قال إن دولي زاروا اليوم قبل جنا يكونن بتناي كابي هاجراتنا الصوماليا نا إيرترا نا جيبوتي أي قبل منهم زي سلزي زن هاجرات زين زي قبلوا زخنا عينتنا يوصايا أجندة مسوطة أساسير كهات قبرو تدلي
كم فتنخت فتنات خليها كن كعوات يخلي أكلنا أبعاب حتى ملكتي ذاته كلام من الباتني إثيوبياوين مالت نت منجستي زبرات عطعو نزخم زعين الزراعات عند عديون خزارب أب سوماليا منجست ألبو حجر مهلاو أب إيرترا تزولو بريزيدنت بعد من دارفه يقيس لزولو من البات نعو تكيو نتهجر تأمير وحيزو لولاو نتا كخبر زغل حيلي كي هلو يقل مو عدلنا حجي نكرر ولو زبل أبيتايت فتيرهم على يز مثلني سودان بناي وشتو كلولاو أبستدخملو كونتاتي زلو جبسخا ولا بقطبة مستدوبة وقيح بحري أزيوز تأساسر تغنى جن بززلو أنا حاسبيناي فلقنيل بتزلو أنا استراتيجيكا وجيجاتات فتسخمتو بزحلفة من البات 3-4 عامتات زنجيعة سنيحة قداي أفريقيا قريفة قداي ناي ما كلاي مبراقن أبناي ميديترينيان فوكس جيرات سنيحة حجي إذناي حسبناي نيل مستمسرته سنبيدوم هيوتهم بمولو أب مايات ناي نيل يوز 9 كميتي حزبي ناي جبس زنبر أبتي ريفر بانكس ناي نيل أويز نبر حجي بز مخنيات جبسي بحجيات برابر زلا ناتا استراتيجي أب تاش من خطة مالت كتري مالت أبتي كبابي زلوا استراتيجية وربحات نقتحلو بحجيات تنكسر زلا سلزي أزمو جزن إن إثيوبيا وين براتاتعو ناب انتاش مخطوم يخلي ناب زيد له مالت قداتات ويكا وق كتوم يخلي وجكوها كم حمشينت بميبي كل عزغل تناي وشتي كلولا ناي طبعا ناي صاتان زلو وشتي إثيوبياون نعون اكسترنالايز نمبر بحق زنايب زبل دامبر بتكوابي زي كبولو ناتهم عقمون زي فكرو كابكونا بناي وصاي عقم تتكيم كاغن ناي نات كاربحا نويح كده كتخبر أي تخليني أزيد زلت كونتاتنا إثيوبيا بالي كاري بزوان زي حجاب كتيلا زل حتى دحدا خوينا حدا أنا بزينا سلز كاتل قال لي أقسم عقله بتعمي شغلني اوف كورس توم كم زبلخا كاب شغلوتن تقداك خاب كم فلات نستل عليه سخان تايو تي كونتات ناي إيران سي ناي إيران ناي إسرائيل ناي أمريكان طرح يكونن تي طموح ويكاتي انترست سي كاون العلي وشتاو دليت ويكات ناي لونج تيرم بلان ناي نوح جزي مدب ناي إسرائيل أمريكا أخ آليت يازل إن أبلر يازل لامبر تقند أجنداس ناي إسرائيليو زخا إسرائيل أبتزول لخونات ناي إسرائيل وناي إيران نمع سعر ديكونسي جزاتها نمسففح بزلوا ناي نوح وان أجندا يعني زخونات تجمرو زلا زخا خلت نجاراتي جزاتها كي تسفح في زعقتها برقدنا في فلسطينيين كم زي مول عالم زريو أب حدا أزيست وسنة بوتا أتسقع ممسخ بتهاجر كمان أو تسيما بزخونة بوتا قعفوم مو مقبل زخونة مهاجر كأي دليم كسب حجي تخونها هاي تفتسمن أب سومالي لاند بحال أب قال بحال فلسطينيين كقعزوهم مالتيو زنتاير إيكا جزاتهم ناي مسفح مدب كم زلوا أمريكا أب ليبانوسون كابتي جولان هيت بحال كم نوي عمتها زوسدوا جزاتها هالو نسيريا خمسين نبرت جيرو مايم بزحت أبتخاب زلوا حجراتي ببقرب إن بوليم زخر زلوا الناس فحفهم زخر زلوا تي قند إعلام إسرائيل جزاتها تنمسفح فحي زخا مصحف قدساو تنبيتي بحالتي سبات هالو وكاب فلسطين جمير كاب دحريو ناب سوريا ناب لبنان قال خفال سعود عرب وناب جزاتهم كأتو حلف حليفهم سين أفريقيا حليفهم قال خفال جبس خمان أب جزاتهم كأتوس مصحف قدساو زخون تنبيت ويكا ميشن كم زلوا وميو دز الرب من الوقت كم زي كونسبيراسي يمثليو كن كاب وقع خاب زحلفه غزي تقوامي سلفي ناي اسرائيل نايت منغس دولة تقوامي سلفي معنات افو مليو تزاربو زربايو اتي كايدا بقبر اختريو خلخ خاص غزاتهم تسفع فخم زلوس ما نمسب زخ حدا يكونن اب استفالي هاجرات فلاب تخاب زلوا كتماتات لغيكم رحقوا نداولو اناونسمنت ويكا قدم خنت نتحزبيه طنقو يرحق تحزب سمكو يحزلو سلازي اتغند علاماس كم زبال زلو نعو متان كترداني إذا حتى زلخو إسرائيل سعابي جراند بلان ناي جزاتنا يمسفح سلا زلواس حدا إسرائيل إيران يبتخبابي إسرائيل دلها يخي تقبل كتاعكتات خيل هاجر سلا دمسسالا كم خا أمريكا ون فلاين إمارات قطر بحرين نسعود عرب ناي ستا
ውሕስነት ስለትህበን ኣብቲ ውግእቲ ኣዳኺማ ካብቲ ዞባ ከም ትወፅእ እሞ ድላያ ክትገብር መደብ ኣለዋ በሃል ሕጂ ከምዚ ኮንስፒራሲ ወይ ከዓ ናይ ሽርሒ ክልስ ሓሳብ እዩ ዝመስል ናይ ኮንስፒራሲ ቲዮሪ ዝመስል ግን ካብ ግብሪ ከዓ ባይታ ከዓ ትሪኦ እዩ መጽሓፍ ቅዱሳዊ ዝኾነ ተልእኮ ኣለዎ ስለ ዝበሃል ከዓ ምስቲ ማለት ዕሙቕ ዝበለ ነገር ክህልዎ ከም ዝኽእል ትግምት እዚ ነገር እዚ ሓቂ ዶ መስለካ ኣቦ ሓሽም ክኸውን ይኽእል ዶ እዚ ነገር እዚ ከመይ እዩ ኣነ ካብቲ ሕጂ ኣቦ ሓሽም ክልተ ይሕተይ ሓደ ከምኡ ዓይነታት ተሓሳስባስ ክህሉ ይኽእል ዶ ካልኣይ ነገር ኣብ ባይታ ክፍፀም ክእል ዶ ኢልካ ትሓስብ ተሓሳስባ ኣሎ ኦፍ ኮርስ እዚ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ ማለት ኣብዚ ከባቢ እስራኤል ትበሃር ሃገር ክትፍጠር ሓደ ካብቲ ዝሰሓበ እንታይ እቲ ሃይማኖታዊ እምነት ኣይሁድ ካብ ዝተፈላለየ ክፋላት ናይ ዓለም ኣምፂኻ ኣብ ሓደ ቦታ ናቶም ፍልይቲ ዝኾነት ሃገር ክትምስረተሎም ኣለዋ እሞ ኣብዚ ከባቢ እዚ ከዓ ብታሪክ ናይቲ ሃይማኖታት ይኹን ብካልእን ዘተኣሳሰር ስለ ዘለዎ ብጀክኡ እውን እቲ ከባቢ ስትራቴጂክ ምዃኑ ኣብ ሕምብርቲ ናይ ዓለም ዝርከብ ምዃኑ እዝን ወዲ እዝን ኩሉ እቲኻ ስለዚ ብዚ ሓንቲ ናይ ኮሎኒያል ናይ ሴትልመንት ኮሎኒያል ስቴት ክፍጠር ኣለዎ ተባሂሉ ማለት እዩ ካልኦት በዓል ማዳጋስካር በዓል ዩጋንዳ በዓል ኣርጀንቲና ዝተፈላለዩ ክፍላት ዓለም ነዚ ከምዚ ዓይነት ናይ ኣይሁድ ኤክስክሉሲቭ ዝኾነት ሃገር ይኮና እየን ተባሂሉ እውን ተገሚቱ ነይሩ እዩ እቲ ዝገርመካ ነዚ ዝገበሩ ከዓ ናይ ብሪጣንያ መንግስቲ ወይ ሓለፍቲ ናይ መንግስቲ ከምኡውን ናይ ፈረንሳን እዮም ኣብቲ እዋን እቲ ንኣብነት ኣብ ናይ ድሕሪ ቀዳማይ ውግእ ዓለም ካልኣይ ውግእ ዓለም ኣይሁድ ኣብ ሓደ ከጠምሮም ኣብ ሓደ ቦታ ከምፅዎም ክሕግዝካ ክተባበሩ ተባሂሉ ብዙሕ ጎስጓሳት ተገይሩ እዩ ኣብ ላዕሊ ኣይሁድ እውን ዝተፈፀመ ገለ ግፍዕታት ነዚ ጎስጓሳት እዚ ዝሕግዝ ተባሂሉ ብኣይሁዳውያን ባዕሎም ዝተገብረ ግፍዕታት ኣሎ ኣብ ልዕሊ ኣይሁዳውያን ማለት እዩ ኩሉ ግዜ ክትሪኦ ከለካ ሕጂ እቲ ኣይሁዳዊ ንኣብነት ኣብዚ ሃለዋ ሃልዩ ኣነስ ፅቡቅ ክነብር ነፍሰይ ተኣማሚነ ፀጥታይ ተሓልዩ ክነብር ኣይክእልን እያ ኣነስ ኣብ ሓንቲ ፍልይቲ ዝኾነት ናተይ ሃገር ዝብላ እንተዘይከትኩ ወይ ካብኣ ማይግሬት ተዘይገበርኩ ክሳብ ዝብለሉ ዕግበት ንክበፅሕ ዝደፋፍኡ ኩነታት ይፍጠሩ እዮም እዚ ሓደ መበጋገሲ እዩ ካልኣይ እቲ ናይ ሃይማኖት ሕቶ ክተልዕል ከለካ ናይ ግድን ኣይኮነን እቶም ኣብ እስራኤል ዘለዉ መንግስቲ ሓለፍትን ካልኦት ሃይማኖታኛታት ማለት ኣይኮነን ግን ሃይማኖትካ ይስራሓሉ እዩ ኩሉ ግዜ ብታሪክ እውን ድሕሪኻ ንኣብነት እዞም ፃዓዱ ኣውሮፓውያን ናብ ኣሜሪካ ክኸዱ ከለዉ ላቲን ኣሜሪካ ይኹን ናብ ሰሜን ኣሜሪካ ብሃይማኖት ዝተደገፉ እዮም ነይሮም ብቤተክርስትያናት ዝተደገፉ እዮም ነይሮም ከም ስርዓት መስቀላቶም ሒዞም እዮም ዝኸድዎ ነይሮም ነዚ ኩሉ ህዝብታት ናይ ሬድ ኢንዲያንስ እናተባሃሉ ዝፍለጡ ኢንዲጅነስ ክቐትሉን ከጥፍኡን ከለዉ ኣብ ኣውስትራልያ እውን ከምኡ ኣብ በዓል ዓድና እውን ከይተረፈ ኢንፋክት እቲ ቀዳማይ ናብ ዓሰብ ዝመፀ ንኤርትራ ጣልያን ክጎብጣ ከሎ ቀሺ ነይሩ ድሓርዮም እቶም ካምፓኒ መፂኦም ናይ ሺፒንግ ካምፓኒ ድሕሪኡ ከዓ ሰራዊት ናይ ጣልያን መፅዩ ሕጂ ብኩሉ ኣፍሪካ ኢንፋክት ኣብ ሓደ እዋን ዴዝሞንድ ቱቱ ወይ ሓደ ካብቶም ዓበይቲ መራሕቲ ናይ ኣፍሪካ ናይ ሃገራዊ ናፅነት ተቃለስቲ ዝነበሩ ኮት ተገይሩ ነይሮም ሓደ እዋን ንሕናሲ ኣውሮፓውያን ባይብል ሒዞም መፅዮምና ስለዚ ዓይንኹም ዓሙትሞ ፀሎት ግበሩ ኢሎምና ኢሎም ሽዑ ዓይና ምስ ከፈትና ኣብ ኢድና እቲ ባይብል ፀኒሑ ንሳቶም ከዓ እቲ መሬትና ወሲዶሞ ዝብል ታሽሎ ሕጂ ሃይማኖት ወላ ኣብ ደቡብ ኣፍሪካ እውን ከይተረፈ እቲ ዓሌታዊ መንግስቲ ኣብ ደቡብ ኣፍሪካ ሃይማኖታዊ ጀስቲፊኬሽን ይገብር ነይሩ እቲ ዝገብሮ ኤቲክስ ኣይነበሩን ሃይማኖታዊ ነይሩ ስለዚ ፀሊም ከም ሓደ ዝተረግመ ኣካል ንፃዕዳ ንክገልግል ተባሂሉ ዝመፀ ገለ ተባሂሉ ናሬቲቭስ ይፍጠር እዩ ፀገም እዩ መቸም ሃይማኖት ፅቡቅ ቫልዩስ ዝጉስጉስ ምዃኑ እዩ ዝፍለጥ ኩሉ ግዜ ግን ኣብ ሕማቅ ከዓ ብዙሕ ተሰሪሕሉ እዩ ኣብ እስልምና ኩን ኣብ ክርስትና ብኣይሁድነት ኣብ ኩሉ ሃይማኖታት ወላ ሂንዱ ከረብ ሕጂ ዝገብሮ ዘለዉ ግፍዒ ኣብ ማይኖሪቲስ ንኣብነት በቶም ኣመንቲ ናይ እምነት ናይ ሂንዱይዝም ዝኣምኑ እዮም
ግን بحفشو ولا بعد برماون زقبر ببوديس صالو حجي ሃይማኖት መሳርሒ ይጥቀሙ እዮም ሓያል መሳርሒ ኣብ ሓደ እዋን ምናልባት ማርክሳውያን ንሃይማኖት ከም ኦፒየም ድራግ ንህዝቢ ከም ታሹ ሓንጎሉ ንኸይሓስብ ክሪኤቲቭ ንኸይከውን ሊበራል ንኸይከውን ዝዓፁ እንታሽሚ ኦፒየም ኢሎሞ በቃ ናይ ድራግ ዓይነት ኢሎሞ ነይሮም ሕጂ ብዙሕ ግዜ ኣይርድኦን ነይረ እዚ ጉዳይ እዚ ግን ሓቆም እዮም ትብለሉ ኩነታት ኣይፍጠር እዩ ምክንያቱ ሃይማኖት ተጠቂሙ ብዙሕ ግፍዕታት ኣብ ልዕሊ ኣሕዛብ ጥራሕ ዘይኮነ ወላ ብልዕሊ ግለሰባት ከይተረፈውን ይፍጠር እዩ ንኣብነት ኣብቲ ቤተክርስትያን ናይ ካቶሊክ እንድሕሪኻ ልዕሊ 300,000 ዝኸውን ህፃን ቆልዓ ብከምኡ ዝኣመሰሉ ኣቕሽሽቲ ከም ዝተገፍዑ ሕጂ ይዝረበሉ ኣሎ ኣብዚ እዋን እዚ ኣብ በዓል ፈረንሳ ኣብ በዓል ኣየርላንድ ዝተፈላለዩ ቦታታት እቲ ናይ ካልእ ሃይማኖታት እውን ምናልባት ብዙሕ ስለ ዘይዝረበሉ እዩ ዳኣ እምበር ካብቲ ናይ ካቶሊክ ዘይውሕድ ግፍዕታት እውን ይፍፀም እዩ ኣብ ልዕሊ ደቂ ሰባት ማለት እዩ ማለት ኢንዲቪጁዋልስ ከይተረፈ ቮልነራብል ዝኾኑ ደቂ ኣንስትዮ ኣረጋውቲ ቆልዑት ህፃናት ብሽም ሃይማኖት ማለት እዩ ሕጂ እዚ ምስ እስራኤል ከተተኣሳስሮ ከለካ ኣሎ እዩ ትንቢት ንኣብነት እስራኤል ክጅምር ከላ ኣብ 1948 ብውግእ ጀሚራ ብህልቂት እያ በቲ ዝፀንሐ ህዝቢ ንዑ እንዳልቀካ ናትካ ህዝቢ እንዳተካካ ወይ ናትካ ኣምፂኻ ካብ ዝተፈላለዩ ዓለማት እንዳተካካ ብኸምኡ እያ ጀሚራ ማለት እዩ ግን እቲ ዶባታኻ ኣብኡ ተሓፂሩ ጠጠው ኣይበለን ኣብ 48 ዝነበረን ኣብ 67 ዘሎን ዝተፈላለየ እዩ ድሕሪ 67 ዝመፀ ዶባት እዚ ዝበልካ ናይ ከበሳታት ናይ ጎላን ውጭ ናይ ሲርያ እዩ ነይሩ ከምኡውን ናይ ሸብዓ ዝበሃል ከባቢ ኣሎ ናይ ደቡብ ልብናን ሊባኖስ ክሳብ ሳይናይ ከይተረፈውን ሒዞሞ ነይሮም ኣብ ሓደ እዋን ድሕሪ 73 እዮም ናብ ግብፂ መሊሶሞ እዚ ኮይኑ ግን እቲ ዶባቶም ተወሲኑ ተሓፂሩ ዝተርፍ ከም ዘይኮነ ይርዳእካ እዩ እዚ ዝበልካ ኢኻ ብሂል ወይ ከዓ ፀኢልካ ናይ ዘረባታት ዘይኮነ ኣምባሳደር ናይ ኣሜሪካ ዝሕጂ ዘሎ ኣብ እስራኤል እሱን ከይተረፈ ከም ዝበሎ ኣብ ሶሻል ሚድያ ናብ ካልእን ወፂኡ ነይሩ ካልኦት እውን ሓለፍቲ ናይ እስራኤል ከም ዝዛረብሉ ትሰምዕ ኢኻ በዚ ምክንያት እቲ ሃይማኖታዊ ትንቢት እናተባህለ ዝግለፅ ሓቂ እዩ ቦም ግን ኣይጀመረን ቅድሚኡ እውን ብኩሉ እቲ ናይ ፀሓዱ ኮሎኒያሊዝም ክትሪኦ ከለካ ብሃይማኖት ተመሪሒ እዩ ዝመፅእ ብቤተክርስትያናት ተመሪሒ ይመፅእ እዚ ኩሉ ናይ ኣስላሙን ዝግበር ዝነበረ ናብነት ምስፍሕፋሕ ብፍላይ ኣብ ሰሜን ኣፍሪካን ኣብ ማእከላይ ምብራቕን ኣስያን ክትሪኦ ከለካ ኣብውን ብዙሕ ብውግእን ብካልእን እንዳተስፋሕፈሐ እዩ ናብኡ በፂሑ ብሽም ሃይማኖት ኦፍ ኮርስ እቲ ሃይማኖት ግን ከምኡ ኣይብልን እዩ ሃይማኖት ናይ እስልምና ይሁን ናይ ኣይሁድ ይሁን ናይ ክርስትና ኬትካ ንሰባት ዘሚትካ ወሪርካ መሬቶም ወሲድካ ንዓቶም ኣገቢርካ ንበር ዝብል ሕጊ ይሁን ሃይማኖት ወይ ከዓ ፈጣሪ እውን ኣሎ ኢልካ ክትቀበል ኣይትኽእልን እያ ሕጂ እቲ ሓደገኛ ዝገብሩካ ካልእ እንታይ እዩ ምዝ ምስፍሕፋሕ ሞናይ ኣይሁድ ኣብዚ ቦታ ዘከቡ ኣገዳሲ እዩ ምንታን መሳያ ክምለስ ካብ ሰማይ ክምለስ ኣብ መሬት ንክመፅእ ምንታን ናይ ግድን ኣይሁድ ኣብ ሓደ ዓዲ ክእከቡ ኣለዎም ሕጂ በቲ ናይ ኢቫንጀሊካል ክርስትና እምነት እዚ ኣገዳሲ እዩ ንኢየሱስ ክርስቶስ ተመሊሱ ክመፅእ ኣገዳሲ እዩ ኣይሁድ ኣብ ሓደ ቦታ ክእከቡ ኣለዎም ምስ ተኣከቡ ሽዑ ገሊኣቶም ናይ ኢየሱስ መልእኽቲ ክቕበሉ እዮም ክድሕኑ እዮም እቶም ዘይቅበሉ ከዓ ኣብ ገሃነም ክኸዱ እዮም ዝብል እምነት ኣሎ ብኡ ምክንያት ሕጂ ኣብ ኣሜሪካ ካልኦን ዘለው ኢቫንጀሊስትስ ኢንፋክት ፅዮናውያን ካብ ኣይሁድ ንላዕሊ ፅዮናውያን እዮም ተባሂሉ ይዝረበሉ እዩ ኣብ ኣይሁድ እውን ናቶም መሳያ ኣለዎም ኢየሱስ ዘይኮነ ካልእ መሳያ ኣለዎም ሰሙን ክተኣኸብሎም ንሱ ምንታን ክመፅእ ኣብ እስልምና እውን ብፍላይ ኣብቲ ናይ ሺዓ ቨርዥን ማህዲ ዝበሃል ኣሎ ልክዕ ከምዚ ናይ መሳያ እሱ ምስ መፅእ ዓለም ሰላም ክሰፍኖ እዩ ገለብሎ እዩ ገለ እንዳተባሃለ ሙስኻ ዝራኸብሎ ንዕኡ ከዓ ባይታ ዘጠጥሑ ኣለዎ ኢንፋክት እቲ ኮንሰፕት ሕጂ ናይ ኢራን መንግስቲ ቴዎክራሲ እዩ ክምስረቱ ከሎ ወኪል ናይቲ ማህዲ ተባሂሉ እዩ ተመስሪቱ ሕጂ ፀገም እዩ
ሃይማኖት ገደብ ተዘይተገየሩሉ ተዘይተቆፃፀርካዮ ልክዕ ከምቶም ማርክሳውያን ዝበልዎ ሓሰብ መሰላቱ ንምግሃስ ሕጋውነት ወይ ለጂትመሲ ክህብ ይኽእል እዩ ንሓደ ሕብረተሰብ ወይ ውልቀ ሰብ ካብኡ ሓሊፍካ እውን ነቲ ክሪኤቲቪቲ ወዲሰብ ኩሉ ግዜ ነፃነት የድልዮ እዩ ክሓስብ ክምህዝ እንድሕር ደልዩ ግን ብሃይማኖት እንድሕር ኣፈራሪሕካ በነይቲ እግሩ ይኣቱ ብዛ ገዛ እዚኣ ወይ ኣብዚኣ ሽንቲ ቤት እዚኣ ገለ ክሳብ ክንድኡ ክትቆፃፀሮ እንድሕር ፈቲንካ ካብቲ ናይ ድራግ ንላዕሊ ሓደገኛ ታሽሚ ማለት እዩ ድራግ ማለት እዩ ስለዚ ብዚ ኢንፋክት ብዙሕ ቁፅፅር ዘድልዮ ኩነታት እዩ ዝኾነ ኮይኑ ግን እቲ ሃይማኖት መሳርሒ እዩ ኣብ ኩሉ ኣብ እስራኤል ይኹን ኣብ ኣውሮፓን ኣብ ካልእን ዝተገብረሉ ብታሪክ ይኹን ዘሎ ሕጂ ኩነታት ናይ ረብሓታት ናይ ዝተፈላለዩ ሓይልታት ረብሓ ተባሂሉ ዝጥቀሙሉ እዮም ኣብ ኩሉ ቃሪና ኢና ኩለ ነፍስ ወከፍ ንረብሓት ዝጎይ ሓይሊ ክትርኢ ከለካ ሃይማኖት ክጥቀም ክትሪኦ ከለካ ከመይ ገይሩ ይምዝምዞ ነቲ ሃይማኖት ሓደ ዳርጋ እቲ ፎርሙላ ሓደ እዩ ክትብሎ ትኽእል ኢኻ እቲ ሃይማኖት ዋላ ዝተፈላለየ ታይትል ይሃለዎ ኣሽማት ይሃለዎ ግን እቲ ኣተሓሳስባ ይኹን እቲ ፎርሙላ ሓደ እዩ ስለዚ እዚ ኣብ ነባሪ ፀገም ተወካ ማለት እዩ ምክንያቱ ፈጣሪ ልክዕ ነቶም ኣመንቲ ንፅቡቅ ገብሩ ዝኣምንሉ ንድሕር ኮይኖም ፅቡቅ እዩ ግን ንሱ ዝሃበና መሰል ኣሎ ክንጥቀመሉ ኢና መሬት ኣሎ ክንወዘ ኢና ህዝቢ ኣሎ ክንጨፍጭፎ ንኽእል ኢና ካልእ እውን ኣሎ ከነገብሮ ናትና ገልጋሊ ክንገብሮ ንኽእል ኢና ገለ እንዳተባሃለ እንድሕር መፅኡ ግን ኣብዚ ብጣዕሚ ሓደገኛ እንደኾነ መፅእ ብኡ ዝኣምን ከዓ ሕማቕ ይገብር ኣለኹ ኢሉ ኣይኣምንን እዩ ማለት እዩ ስለዚ ርእሱ ዝኻእለ ኣርስቲ እዩ maybe ንኻልእ ግዜ ክንትንትኖ ንኽእል ኢና ግን እቲ ብሂል ከም ብሂል ኣሎ ከም ስራሕ እውን ይስራሓሉ እዩ ንዶባት ከተስፋሕፋሓሉ ንሓደ ህዝቢ ልጊስካ ካልእ ህዝቢ ብካልእ ህዝቢ ንኽትከኦ ኩሉ ዝግበር ወዲሰብ መወዳእቱ ኣነ ብዙሓት ኣዕሩኽን መሳርሕትን ኣለውኒ ካብ ዝተፈላለዩ ሃይማኖታት ዝኣምኑን ዝውክሉን ሕጂ ክትሪኦም ከለካ ከም ሰብ ይኹን ከም እምነት ከም ትካላት ናይ እምነት ናይ ብሓቂ ወላ ሓንቲ ካብ ካልእ ሰብ ዝፈልዮም የብሎምን ናይ ብሓቂ ጥዑማት ሰባት ጥዑያት ሰባት ንፍትሒ ዝፅዕሩ ንሰብ ክሕግዙ ዝፈቱ እዮም ብዙሓት ኣለዉ ሕጂ እቲ ፖለቲከኛ ጥራሕ እቲ ሃይማኖት ክጥቀመሉ ከሎ ብዘይቦቱ ዝወዝዳ እምበር እቶም ብዕሊ ክጥቀምሉ ዝፍትኑ ነቲ እምነት ብዙሕ ፅቡቅ ክገብሩ እንትሪኦም ኢኻ በታ ካልእ ኣንፃር ማለት እዩ ፅቡቅ ስለዚ ተኽእሎታት ኣለዎ እቲ ኣባይታሲ ሰባት ነቲ ሃይማኖት መሳርሒ ተጠቂሞምሲ ለጂትመሲ ሂቦ ወይ ከዓ ከም ጉልባብ ንዑ ተጠቂሞም ክስፋሕፍዎ ክእሉ ስለዚ ኣሜሪካ እውን ናይ እስራኤል እውን ከምኡ ትገብር ኣላ ክትገብርሲ ማለት ብግብርስ ካብ ነዊሓት ሒዙ ዝተረኣዩ ኢኻ ትበን ዘለካ ናብ መጨረሻ ገፅና እንዳኸድና ኢና ኣቡ ሃሽም ግን ኣዝያ ወሳኒት ሕቶ ሓተካ ኣዝያ ገዳሲት ወሳኒት ሕቶ ናይ ዘላት መጨረሻ ሓደ ካብቲ ነዚ ኩነታት እዚ ኣዝዩ ኣሸጋሪ ገይርዎ ዘሎ ናይ ፕሬዚደንት ናይ ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ነቲ ዓይነት ኩናት ዝመርሖ ዘሎ ሰብ ክትብሎ ትኽእል ማለት ዝለዓለ ስልጣን ዘለዎ ኣካል ስለ ዝኾነ ኣብቲ ኩናት ጥራሕ ደይኮነ ሰብ ዓለም ኣዝዩ ፀላዊ ሰብ ስለ ዝኾነ ናቱ ባህርን ጠባይን ኣምፕሬዲክታብል ወይ ከዓ ክትግምቶ ዘይትኽእል ዓይነት ሰብ ምዃኑ እዩ ንኣብነት በቲ ሓደ ወገን ዝርርብ ንገብር ኣለና ንላዘብ ኣለና ብል በቲ ሓደ ወገን ከዓ ንኢራን ከዓ ኣጥቂዕዋ ማለት እዩ ብድሕሪኡ እቲ ክሬዲቢሊቲ ወይ ከዓ ናቱ ተኣማንነት ጎዲሉ ሕጂ ከዓ ሰሙን ተሪፍና ኣሎ ክንውዶ ኢና ክንገድፎ እውን ንኽእል ኢና ከም ዘለዎ ዳርጋ ዕላማና ወቂዕና ኢና መንግስቲ ክንግልብጥ ኢልና ኣቲና ዳርጋ ገልቢጥናዮ ኢና ሰለስተ መንግስቲ ከማን ገልቢጥና እንዳበለ መዓልታዊ ዝቃየር መዓልታዊ ጥራሕ ደይኮነስ ገሪሳ መዓልቱን 2-3 ግዜ ንናሕዱ ዝዋቃዕ መግለፂታት ክህብ ንሰማዕ ኣለና ኣብ ባይታ ዘሎ ነገር ክንርኢ ከለና ግን እቲ ነገር ከመይ ከይዳ ከም ዘሎ ክንርኢ ንኽእል ኢና በቲ ሓደ ወገን ሰላም ክኸውን እዩ ዳርጋ ተሰማሚዕና ኢና ተቐቢሎም እዮም ገለ ክብለካ ፀንሕ በቲ ካልእ ከዓ ኣሽሓት ወተሃደራት ከዓ ናብ ማእኸላይ ምብራቅ ገፁ ከዓ የሰጋግር ኣሎ ማለት እዩ ወይ የጓዓዝ ከም ዘሎ ከዓ ይዝረብ እዩ እቲ ኩናት ቅዛብ ቅድሚ ሕጂ ብሚሳይላትን ብድሮናትን ኣብ ኣየር እዩ ነይሩ ኣብ ባሕሪ ከዓ ምናልባት ታርጌት ዝኾነ ወይ ከዓ ፍሉይ ዕላማ ዝነበሮ ነይሩ ሕጂ ግን ናብ ኣጋር ሰራዊት ክኸይድ ዝተኽእሎ ኣሎ ዶ ምስቲ ኣሜሪካ ኣሽሓት ወተሃደራት ናብቲ
ዞባ ምጽጋዓስ ናብ ኣጋር ሰራዊት ዝሳተፍዎ ኩናት ኩሉ ክእል ዶ ኢራን 1 ሚልዮን ወታደር ኣካቲተ ኣለኹ ትብላ ኣላ እቲ ሃገር ኣዝዩ ሬዚሊያንት ወይ ከዓ ተፃዋርነት ዘለዎ ከም ዝኾነ ከዓ ብግብሪ ኣርእዮም ኣለዉ ኣትሊስት ኣይተሳዕሩን ክሳብ ሕጂ ዳርዴ ተሳዕሩ ተዓዊቶም ማለት እዩ ምክንያቱ ቀንዲ ዕላምኦም ከይሰዓሩ እምበር ንኣሜሪካ ክስዕርዋ ኣይኮነን ነይሩ ዕላምኦም ኣይወረሩን እቲ መጥቃዕታ መሬቶም መፂዋ ኣሜሪካ ከዓ ክትስዕሮም ወይ ከዓ ክድምስሶም መንግስቲ ክትቀይር ሓሲባ ኣይገበረቶን ስለዚ ክልተ ሕቶ እዩ ዘለኒ ብዚ ኣብ መጨረሻ ኢራን ድሕዳ ዘይምስዓር ኮይኑ ዕላማስ ከይተሳዕረት ክትወፅእ ዘለዋ ተኽእሎ እንዳሰፍሐ ደኸይዳ ኣሎ ትብል ኣሜሪካ ኸ ድሕዳ እዚ ፍራስትሬት ገይርዋስ ሓፊራ ካብ ትወፅእ ሲ ናይ ዓይኒ ብለይ ስኒ ብለይ ጌራ ናይ መጨረሻ ዘለዋ ኣማራፂ ወታደራት ሒዛ ናብቲ ኩናት ሲ ኣትያ ነቲ ኩናት መሊሳ ከተባርዖ ኣይንደልን ግን ከምኡ ኣጋጣሚ ክፍጠር ይኽእል ዶ ኢልካ ትሓስብ ኣለኻ ኣቡ ሃሽም ሕጂ እዚ ኣገዳሲ ሕቶታት እዩ ብሓደ ወገን እቲ ዕላማታት ዝተፀበይዎ ስለ ዘይተዓወተ እቲ ኪሳራ ርኡ እዩ ማለት ሓደ ወርሒ ወዲዩ ሕጂ ናብ ካልኣይ ወርሒ ኣቲና እቲ ዝመፅእ ውፅኢት ዳርጋ ካብ ቁፅፅሮም ወፂኡ ኣሎ ማለት እዩ ካልኣይ ሕጂ ዘሎ ሕቶ ውግእ ጠጠው ነብል ዶ ኣይነብል ኣይኮነን ቅድሚ እቲ ውግእ ዝነበረ ኩነታትን ድሕሪ እቲ ውግእ ዝመፅእ ኩነታት ሓደ ይኮነን ኢራናውያን ሕጂ ናቶም ቅድመ ኩነት ኣቐሚጦም ኣለዎ ውግእ ጠጠው ንምባል ሓደ ሰራዊት ናይ ኣሜሪካ ካብቲ ከባቢ ክወፅእ ኣለዎ ካብቲ ሪጅን ብምሉእ ክወፅእ ኣለዎ ይብሉ ኣለዉ ካልኣይ ንሳቶም ዝደልይዎ ንኣብነት ናይ ንግዲ ይኹን ናይ ካልእ ብናቶም መገዲ ክሰርሑ ከም ዝደልዩን የርእዩ ኣለዉ ስለዚ ካብቲ ናይ ዶላር ቁፅፅር ምውፃእ ማለት እዩ ኢንፋክት ከም ሓደ ሓበሬታታት ዝመፅእ ዘሎ ዩዋን ዝበሃል ካረንሲ ናይ ቻይና ክጥቀሙ ከም ዝጅምሩ ምናልባት ሕጂ በቲ ሕርሙዝ ኣቢለን ዝሓልፋ መራኽብ ሴፍሊ ንክሓልፋ ቁርብ ንእሽተይ ቀረፅ ብዩዋን ከፍልዎም ከም ዝደልዩ እዚ ኦፍኮርስ ዓብዪ ስትራቴጂካዊ ቅትለት ናይ ኣሜሪካ ሄጅሞኒ እዩ ምክንያቱ ኣሜሪካ ንዓለም ትቆፃፀሮ ሓደ መቆፃፀርያ እቲ ናይ ቁጠባ ናይ ካረንሲ ሓይሊ እዩ ናይ ዓለም ካረንሲ ገይርዎ ስለ ዝወሰድቲ ዶላር ማለት እዩ ስለዚ ኣብዚ ሕጂውን ዝተረኣየ ንኣብነት ዒራቅ ሰዳም ሁሴን ቢሮ ክጥቀም ምስ ጀመረ ብዘይ ንሕስያ ተወቂዑ ቀዛፊ ናይ ሊብያ እውን ዲናር ናይ ኣፍሪካ ክገብር ምስ ፈተነ ከምኡ ብዘይ ንሕስያ ክውቃዕ ተገይሩ ማለት እዩ ስለዚ እዚ ኣሜሪካ ምናልባት ብቐሊሉ ኣይክቕበልዎን ይኽእል እዮም ሳልሳይ እቲ ናይ ሕርሙዝ መፀብቦ ከመይ ይመሓደር ብሕጂ ኣብኡ እውን ሓድሽ ሕጊ ወይ ከዓ ሓድሽ ናይ ምሕደራ ስምምዕ ክብፃሕ ክደልዮም ኢራናውያን ስለዚ ከምቲ ብስዌስ ካናል ዝሓልፋ መራኽብ ንግብፂ ከፍ ኢለን ዝሓልፋ ከምኡውን ብሆርሙዝ ኣቢለን ዝሓልፋ መራኽብ ምናልባት ኢራን ወይ ከዓ ነተን ኣብቲ ከባቢ ዘለዋ ሰለስተ ሃገራት ዑማን ሓዊስካ ኢማራት ሓዊስካ እዘን ሰለስቲአን ንዓተን ቀረፅ እናኸፈላ ዝሓልፋሉ ኩነታት ክፍጠር ይኽእል እዩ ብናይ ሰለስቲአን ሃገራት ስምምዕ ወይ ከዓ ብናይ ኢራን ከዓ ንበይና ብሕታዊ ዝኾነ ስምምዕ ማለት እዩ ስለዚ እዚ ዓብዪ ዝኾነ ሱር በተኽ ዝኾነ ለውጢ ኣብ ዓለም ይኹን ኣብ ናይ ኣሜሪካ ፅልዋ ኣብ ዓለም ክሕድር ስለ ዝኽእል ነዚ ብቐሊሉ ተቐበሎ ዶ ኣይተቐበሎን እንተዘይተቐበለቶ ኸ እንታይ ክኸውን እያ ካል ኣማራፂ ከምቲ ኣብ ልዕሊ ጃፓን ዝገበረቶ ዓብዪ ቦምባ ጌርካ ንኢራን ምንብርካኽ ክኸውን ተኽእሎ ኣሎ ምናልባት ይከኣል እዩ ምክንያቱ ተዘውርድዎ ዘሎ ቦምባታት ሕጂ እውን ወላ ኒውክሌር ይበሃል ዳመር ቀሊል ኣይኮነን ዘውዕሎ ናይ ሂወት ብርሰትን ናይ ንብረትን ቀሊል ኣይኮነን ስለዚ ኩሉ ተኽእሎታት ኣሎ ካብዚ ተኽእሎታት ዝክቕጠቡ ድሕር ኮይኖም ግን ናይ ካልኦት ሃገራት ኣብቲ ዕርቂ ይኹን ኣብቲ ጠጠው ምባል ናይ ተኽሲ ኣብቲ ዝግበር ስምምዕ ኔጎሽዬሽን ኣብኡታት ክሳትፉ ዝኽእሉ ሓይልታት ኣለዉ ንኣብነት ቻይና ሓደ ካብኣቶም እያ ምክንያቱ ብቐጥታ ስለ ትፅሎ ማለት እዩ ናይ ግድን ቻይና ኣብዚ ጉዳይ እዚ ናታ ኣበርክቶ ኣገዳሲ ክኸውን እዩ ንኢራን እውን ከም ሓንቲ ኣጋር ሓይሊ እንታሽሙ ሂቦም እዩ ኮንፈርት ሂቦም እዩ ሩስያ እውን ካልኣይቲ ክትከውን ትኽእል እያ ህንዲ ከዓ ምስ ኢራንን ምስ እስራኤልን ፅቡቅ ርክብ ስለ ዘለዋ ምስ ኣሜሪካ እውን ፅቡቅ ርክብ ስለ ዘለዋ ከምኡውን ምስ ሩስያ እውን ፅቡቅ ርክብ ስለ ዘለዋ ኢንፋክት ኣብዚ እዋን እዚ
ናይ ሩስያ በንዚን ትገዝእ ዘላ ህንዲ እያ ስለዚ ፅቡቅ ናይ ቁጠባውን ርክብ ኣለዋ ምስ ቻይና ብጀካ ዘለዎም ናይ ዶብ ግጭትን ካልእን ክናበሩ ይኽእሉ እዮም ስለዚ እዚአን ሃገራት እዚአን ብናተን ተበግሶ ብናተን ፀቕጢ ምስ ናይ ኣውሮፓ ሓይሊ ሓዊስካ ነቲ ጉዳይ ኣብ ክፉእ ኩነታት ከይበፅሐ ከሎ ኣብዚ ዝበፂሕዎ ዘሎ ጠጠው ንኽብል ክግበር ይከኣል እዩ ድሕሪኡ ዝመፅእ ኩነታት ግን ኖም ሓድግታት እናተገብረ ኣብ ሓደ ንኩሎም ዘዕግብ እሞ ከዓ ውሕስነት ብዘን ዓበይቲ ሃገራት ህንዲ ቻይና ሩስያ ሕብረት ኣውሮፓን ካልኦን ዘለዎ ውሕስነት ዝህብ ንእስራኤል ውሕስነት ዝህብ ንኢራን ውሕስነት ዝህብ ንኣሜሪካን ከምኡ ውሕስነት ዝህብ ሓደ ስምዕ ክብፃሕ ይከኣል እዩ ናብኡ ንክብፃሕ ግን ቁርብ ግዜ ክወስድ እዩ ቁርብ ትዕግስቲ ክድሊ እዩ እቲ ተኽሲ ጠጠውካ ናይ ምባል ኣገዳሲ ክኸውን እዩ ፅቡቅ እስኪ ኣብኡ ከለካ መታን ኣገደስቲ ሕቶታት ካብቲ ክትዛረቦ ዝፀናሕካ ክሓስብ ፀኒሐ ሓደ ናይ ህልውና ናይ ራሻን ቻይናን ኣብዚ ጉዳይ እዚ ክሳብ ሕጂ ዘይተንከፍ ናይ ርእሲ ስለዝኾነ ክሓትት ኣነ ክሓስቦ ከለኹስ ንሩስያ ኣዝዩ ዓብዪ ኣጋጣሚ እዩ ሓደ ኣብ ነዳዲ ተነቢርላ ዝነበረ ማዕቀብ ወይ ሳንክሽን ተላዒልላ ኣሎ ስለዚ ዓብዪ ሬሊፍ ንዓ ብክቡር ከዓ ነዳዲ ትሸይጥ ኣላ ካብቲ ዝነበረስ ዳርጋ ብ100 ዕፅፊ ትሸይጥ ኣላ እቲ ነዳዲ ከዓ መዓልታዊ እናኸበረ ከይድ ኣሎ እዚ ንዓ ሓደ ዓብ ነገር እዩ ካልኣይ ነገር ናይ ኤውሮፓን ናይ ኣሜሪካን ኣቓልቦ ከም ዝሰሓብ ጌራ ስለ ዘላ ኣብ ብዩክሬን ሲ ትደልዮ ነገር ክትገብርስ ዳርጋ ርሑቕ ክኾነላ ክእል ኢልካ ትግምት ኢኻ ናይ ኣሜሪካ ምድኻም እውን ኣሎ ስለዚ ናይተን ኣንፃረየን ትብለን ሃገራት ምድኻም ከዓ ስናተ ሓይሊ እዩ ስሳ ትሕይል ኣላ በቲ ከዓ ኣንፃራ ድኽማ ኣለዋ ኣበያ ደላ ሩስያ ኣብዚ ጉዳይ እዚ ነቲ ጉዳይ ክኢላ ከተናኽሶ ትኽእል ዶ ማለት መክሰባ ስለ ዝኾነ ንኢራን ከ ማለት ብቴክኖሎጂ ድዩ ብሓበሬታ ዲስ ሓበሬታ ትህባላ ሓገዝ ትገብረላ ኣላ ዶ ቻይና ንገዛ ርሳ ኣብዚ ጉዳይ ኣበያ ኣላ ምናልባት ብኢኮኖሚ ክትህሰት ትኽእል ትኸውን ኢልካ ክትግምት ትኽእል ኢኻ ነዳዲ ዝዓበየ ካብኡ ትገዝእ ስለ ዝነበረት ናይ ቬኔዙዌላውን ስለ ዝተመንጠለት ግን ከዓ ኣሜሪካ ክትዳኸመላ ክትደሊ ዶ እስከ ኣሜሪካ ኣብዚ ጉዳይ ዝኣትያስ ክትዳኸመላ እሞ እቲ ናይ ሱፐር ፓወር ናይ ምዃን ወይ ከዓ ተኾነ ልዕሊ ኣሜሪካ ካብኡ ተረፈ ከዓ ማዕረ ኣሜሪካ ትኾነሉ ግዜ ክመፀላስ ኣሜሪካ ክትዳኸማ ኢላስ ዋላ ንዓ እውን እንዳቐንዘዋስ ንኢራን ከስ ትሕግዝ ኣላ ዶ ኢልካ ትሓስብ እንታይ ኣሎ ትፈልጦ ነገር ናይ ሩስያ ፅቡቅ ዕድል ተፈጢሩላ ኣሎ ንሩስያ ምክንያቱ ምናልባት ሕጂ ፍትሕ እንድሕር ተገይሮ ሞንጎ ኣሜሪካን ሞንጎ ሕብረት ኣውሮፓን ብምፍራስ ናይ ኔቶ ይኹን ወይ ከዓ ኔቶ ከም ብሓድሽ ቻርተር ንክግዛእ እንድሕር ተገይሩ ኣውሮፓ መብዛሕትኡ ግዜ ምናልባት ናቶም ናይ ፀጥታን ናይ ነፍሲ ምክልኻልን ስትራቴጂ ክሕንፅፁ ክግደዱ እዮም ኣብዚ ከምዚ ኩነታት ከዓ ምስ ሩስያ ብሓደ ስምዕ ክበፅሑ ክኽእሉ እዮም ንስኻ እንታይ እዩ ኣብቲ ናይ ዩክሬን ዘሎ ፀገም ናይ ሩስያ እንታይ እዩ ዩክሬን ኣብ ኔቶ ወይ ኣብ ሕብረት ኣውሮፓ ንኸይተኣቱ እዩ ምክንያቱ ንዓቶም ብቐረባ ኣብኡ እንድሕር በፂሑ ኔቶ ኣብኡ ተበፂሑ ሕብረት ኣውሮፓ ካብ ሞስኮ ርሑቃት ኣይኮኑን ማለት እዩ ስለዚ ሓንቲ ኒውትራል ዝኾነት ዩክሬን እዮም ዝደልዩ እወ ፀግዒ ዘይብላ ምስ ኩሉ ከዓ ብሰላም ክትነብር ትደሊ እዚ ከዓ ንዩክሬን የርብሕ እዩ ንሩስያ የርብሕ እዩ ንኣውሮፓ እውን የርብሖም እዩ ካልኦት እውን ሃገራት ከም በዓል ፊንላንድ ስዊድንን ከይተረፋ እተን ኣብ ምብራቅ ኣውሮፓ ዘለዋ በዓል ሊትዌንያ ላትቪያን ካልኦትን እዚአን እውን ወላ ብሕብረት ኣውሮፓ እውን ተኣተዋ ግን ንናይ ሩስያ ስግኣታት ኣብ ግምት ብዘእተወ ስትራቴጂ ክኸዳ ብኩሉ ዝርባሓሉ እዩ ስለዚ ሓደ ናይ ከምዚ ዕድል ንምፍጣር ሕጂ ዕድል ኣሎ ክበሃል ይከኣል እዩ ካልእ ልክዕ ከምቲ ኣሜሪካ ኣብዚ ጉዳይ እዚ ሕጂ ከተድህብ ኣብ ዩክሬን ካብ ዩክሬን ቁርብ እንዳዝሓለት ክትከይድ እያ ኣብ ሓደ እዋን እውን ከም ናይ ባርጌን ሕቶ እውን ክተቕርቦ ትኽእል እያ እንድሕር ናይ ሩስያ ዓቕሚን ሓገዝን ኢራን ወሳኒ እንድሕር እንዳኾነ መፅዩ ንሩስያ ኒውትራላይዝ ወይ ከዓ ካብ ኢራን ንምርሓቅ ኣብ ዩክሬን ከም ባርጌን ክትጥቀመላ ትኽእል እያ ኣብኡ ሕድገታት እንድሕር ጌራ ሩስያ ከዓ ኣብ ኢራን ሕድገታት ክትገብር ከም መሰማምዒ ባርጌን ወይ ካርድ ክጥቀምሉ ይኽእሉ እዮም ስለዚ ንሩስያ ብኩሉ ሸነኻቱ ፅቡቅ ኣጋጣሚ እዩ ተፈጢሩሎም ዘሎ ምሕጋዞም ይዝረብ እዩ ብፍላይ ናይ ሳተላይት ቴክኖሎጂ ሩስያ ስለ ዘለዎም ኢራናውያን እውን ኣለዎም እዩ ግን ክንድምታይ ኢፌክቲቭ ኣይፈልጥን ክሳብ ሕጂ ግን ናይ ሩስያ ኦፍኮርስ ክሕግዞም ይኽእል እዩ ብፍላይ ከዓ እቲ
أبدأ لنا أمريكا معسكرات قبرو موقعتي بناي سوريا بناي روسيا ناي سلاح ساتلايت تحبرن توجهنيو زبل حبريتاتي متسي كاب جزينا بجزي بصور درجة نفس كيلت سلزولهم إيرانويان يفات روسيا بدرون كحجزوهم كم صنحوا كشطلهم كم صنحوا يزربي سلازي أبون من الوقت متحبار كقبرو يقول يوم جن ذاك العقل زلهم يوم زمسلو إيرانويان أبز قلتايزي بتشاينا مسيحها تشاينا مس أمريكا زصحب أبجكا ناي إيران قداي قريفكا استراتيجيكا وزبهال أبتي دبوب تشاينا زبهال كبابتات علو أبزي مس فلبين مس تايلاند مس ماليزيا كالوت نايتي كاب ناي ساوث تشاينا مس حب زفتر كل جزء حماق استراتيجيكا وزغون بوتالو أبز بوتازي نزحلفو حيالو عمتات تشاينا artificial زغونه تسيتات كتفتر صنيحة بو بلا حاجة ناي مالكا زبهالكا مصابو له بإندونيسيا سنغافور ماليزيا زلو زغا أقداسيو ناي نقدم مسمري لك همزا ناي هرمز كم ناي كيح بحري لك كما ناي مالكا زبهال على حجي أبزي عبس أجمع الله تشاينا نزل تجمع زي نختقلل أبتي كبابي دسيتات نافترت كم ناتا لولا وجزيرة كتوز تهكن يعني كمان بعد مس أمريكان حرزي تسامعت ترى لا مسمر رقيبات تشاينا تعبيتها دات هندد خيلو أبتز تدليو ناي علم عبللا كتبتصح تخليها نابون لخي تبتصح حجي منالبات تسقمات كفتر يخليو مس تناوز له تكابز له حجرات كلها يبع الكوريان تشاينا نحويس كدوب كوريان زي جابان نحويس كمالتي أبز حجي بزح عبي ناي بارجين تصاقط مدبري استراتيجيكا وبطالو سلازي تقول سري كورن أبزي كبابوين ناي بحكي in fact كم محنقو ناي بحكي محنقو بالز قال بلع تشاينا أبزي كبابي زولو مالتي أب إيران منابات ناي ندادي ناي إنرجي قال ناي غازن تزي كوينو تي كبابي كاب باستراتيجي درجات تري كلها مزناي ساوث تشاينا تنصاصرو كلها اولو تي نتشاينا حنا زغل تناي تايوان مباسون حدا قابو مقنياتات السوي كابت كبابي روحو سفزي كونت دسيت زي مالتي سلازي تشاينا امريكان نزي اب قمت زتوي ناتوم كان ناي جنتلمان انتاشمو قبرو اليوم سمع قبرو اليوم أبتن حدقتات نعجبرو كسامعو أبحر سمع كوسحو كفتنو يخل يوم زي بصحلون كونتات أيكلوني أنت زي كوينو جن أبو جن حرتاتيو تناي خلصي وقع على منولو بخمزي زك أساسا المالت تحوي إن تبارع كله يخيد مالتي سلازي أب إيران ولا نحرك جمر كوينو بغتا أب ساوث تشاينا زلو كابي قد تنابو خيد كم صلاة أوقع معسكرات الله ناي أمريكا كاب تايوان جميركا كسب دو كوريان كالوت كابتاتن درجة تشوز جبر زخ كباز جبر بلاد تشاينا معسكرات الهومية سو بز مغنيات تي كونتات كلهم تعجسهم كريون دحر تحيلها عندما مزازنو حدقتات نجبرها بحد سمع نقبصحو كفتونيوم إلى تثبيت جبرية كاو حليف كاجن تي وتسيتو بطعم حرجنيا نقول خوني غليو نقول علم كبارعو يخلي صبو بس كي أمترش حتى الحتوق حتى كأبو هاشم أمريكا من البات ناي عراق تساتفان عراق بحريو ناي أفغانستان ونيرو ناي ليبيا ونيرو أبستفالين أشتو وما خلي عقن زلو وقات تساتفا مبزحتو أبحد سير جزيا نتخنات التقاطات راس زازيماتو أبزق النويح جزي وسيد الله نويح جزي وسيد الله راح يكونس درجة ثمات أنا قبل ما تسوون رخيبة خاب إيران سرعتنا إيران سي مرحتهم ولا أنت قتلوا نتي ناي infrastructure ناي تا infrastructure ولا خفرسوه تفتونس تي إيران سمع علتاوس دا ترنعن resilient نخونه تزوار نزلوا ونخونه كأمزيو حجي زي نخونه زع عبي ما سكبت بيتوصل زخونه يز مثل كان أمريكا وحصير قاعدتاسي درجة خمتناي فنزويلا زي حسبت تيج مثل كان ديسيبلين راس نتوم حالفتي أنتر كتب لهم ما بحريت حزبي بلعت منقسي لعل قلتي فخانة خناتات منقسط غيرات وقاعد أرمون عازز منقسطات كبرت حسبت مثل قنتي ذخبته وينريز لنا قبل ما سجن نعوز ملكتها خنان
حجي قلطيفا خيتوصخ حوا اغيدكا مصاون كبد خيلي سعيرا خيتوصخ تسعر ونايكو تخون نيامو تخناس نوح زبلك قصل دلو تخلو يرايكا بتحد هوغان كتري خلخ تموصاون تزي ترخبه تي معوات وانت زي ترخبس قصالنت ناي تخوينات الرايكا ولا كوات زي دلخايو ماسيت بايتا زلو نوي زملكتي خاتبل حجي ازي سي تخوينات دنا ايران امريكا كم رئيس حيالات تبقى علو وناي مጨረሽታ ዕድላዩ ኢልካዶ ክንሓስብ ንኽእል ንዑዶ ይመልክተካ تي كونتات درجات اتي زلو امريكا ديكلاين زلا حجرينا نبل صنيحنا سلازي اذا حج دحر ايران زمت كونتات نعو زرغس يكون ايران حجز نبرتون دحر حج تخونون استفلك خوني ان فاكت نيكلير وين كيترفه زي تعتقلو مقنيات يكلونيو معناته توم حدش مرحتي زحلفه عسرتات عامتات سي عين عتقنينا عين دلنينا نيكلير ندليون ناي حيلي ممنشوي نك الكتريستي خالن دامبر اصوار يكونن يوم كله صنيحهم كوميلوم جن متقعتي قبل اليوم تطوايبلن الجدا قبل اليوم تطوايبلن بالمغنيات حجه بحد عقبت بصحي خليون ايراناويان اما كوم تغينو زي نعتغس واي نوت زبلو غزير مسيح حجي مهنياتو كلتا ربحاتات كريوم حجي حدا نحنا نيكلير كيتعاطانا كلنا قندزي تصاوبات ندحر يقاتمنا له نيكلير ندحر تعاطينا اذا عين التصاوبات متقعتن كي مسنا يخلي سلازي كم حدا ناي ديترنس استراتيجي مهنياتو نيكلير زعاطا حيلي مسكال النيكلير زعاطا حيلي ايواغني مهنياتو وصيتو كفيديو in fact حدا تشاينا وغب كزارب سبعكو نحنا قدامو تاي كونينا نيكلير اصوار بنتكوسيلو جن ابز قبل علينا نيكلير اصوار ابز تكوس جن نحنا ممكن تكوسينا شعو كلتينا بحساب تحيزان طفل مالتي تزتكوسن تزتكوسلو زلو مالتي سلازي كم حدا ناي ديترنس ميجر نيكلير اصوار قطعو كداليوم كالون كال اي ربح زلو متاي ابتي كباب حجي ناي امريكا معسكرات كوتصالو كرحقالو يبللو ابتكابي ان فاكت كاب 7 جميركا كساب حجي تي كبابي مسارحي انصارهم زخيد استراتيجيات يوم كوينهم صنيحهم بفلايتن ناي عرب حاجرات ابتي كبابي زلوها سلازي كابزون نصع كوصو كتليوم مزدلي وها كنقدون كصرحهم كدليوم اوشتم زلوها عقمي ناي فلطتنا يكالنكا اب قبره وقلو كدليوم سلازي بز مهنيات تي زمت كونتاتنا يدحرزو غزي كم تزسنح كدمتو كخونا يكونن زبل قمتات علن مالتي اب قداينا امريكا اب زيد اللي عزقتيا وديغا زي تحاسبلون زي تقمطون مالتي لك يقمت كنحجون زبلنا مالتي وق كجمرو قليليو جن كتودو قليل يكونن كمي ودا معاسي ودا بمن يوداون سون ابيكا يكونن كجمر جن توساني تحلف تخليها كجمر تخليها جن مزجمركا زكاتم كونتات ابيت كوزو زرها يكونن كل تناي قداماي كلاي وقع عالم كوم دا تبحلي بقليل جميرو ابعبي كوينات تلويتو مالتي جن تحدث صبو زلا بمعراب يهون ولا باسرائيل وين كيترفه ناي ديمقراسي ناي فتحن ناي تكالاوي ام حدادرالو حجي قم زرايني اب لعلي بريزيدنت ترامب منالبات بكونغرس امبيتش كبر كاب سلطانون كوجد نزمت زلو الكشنون كي تصبي كلغيسالو بقع يكونن مرحنا تبايلو اب لعليو كم عين السقمتات كوسد يخلي بتكالاون حقون مقدي زي وصدوا المقنياتون اي راينني زخانا امريكا بزح كغاتما زخل تشالنجز كابو قرب كفكوسلا يخليو بجكو انتناي حزباوي نعبي ابوش امريكا نداغفحن داسفحن ابز خدلو غزي كمز عين السقمت نقوسد بغلطف بهصوت كدغفن كحجزن كخليو اب اسرائيل ونتقونو كم عينت تمساسالي سقمتات العلم راحتنا اسرائيل زي وسدوا المغنيات يلن اكل تشحن شدشن يذكرني ابشعو زنبر قدامي منستر يهود اولمارت زبالي مثلا نيرو شعو دحرتنا ليبانوس وق
دحريو كالن أي حقنا أي كوربشن أي كالن فرد قريبهم كاب سلطان كم زوجدن ساسرون يمثلني سلزكم عينة زيجاتهم حاجة يقولوني بفلاك إسرائيلكم عينة تمكرولو بريزيدنت يكون مينستر يكون كدواي مينستر يكون قد ما حقي أغربك ناي فرد ناي محابن بفردون مقصع تمكروتات سلزولو كومون كجاتم يخليها بزو جزي أدلاينا تاينا برون توايل يكون ويكا بخال ناي كورابشن كستاتا بيلهم تزولو سرعات كاب سلطان كو قدومو دحرناتهم حدش مهزو زولو حدش استراتيجي زولو حدش منقستي ناي مفتار عقم له ما ينفاكت حيال زخونة عقم تمكرون اللو سلازي كمزي كجاتم يتصبه دحريز متت منقسات مبار مستي زقبر سممعات يكون ركبات مس إيران يكون مس تشاينا مس روسيا مس هندن كالوتن حوسكا أب حدا نتناي هرمز قداي أب حدا معلبو كبصحوه كابون حليفكات ناي إيران دليتات يكون كاب إيران كمس زخل سقاطات ويكا فايس فيرسا كابتون كالوت نابل على إيران كمس سقاطات نزون بنيغوشيشن بيلوم بسمعين بخالن أما على خبصحو يهول يوم توجد حرقة سيلو حدا جنياي نايب حكي إنفاكت بزوان زي بخصوص بزتقع زناي قالف عربي زين هاجراتين ما ين حرتو يكون استماعي مالتي بسمات كموتين أي جرامك أكليلو وجه اللي على كله بهندبت أشحت أما إيت أشحتهم عملنا يوكرين مستولعت وجه 250 شح وش معلتاتهم نهاتي لهم أوروبا قصهم نمعرب قصهم ماتيهم زي تصبيوا عدتهم جورناليستين فاكت كيت فلتهم نحن مجمريا صعدوا بلو ايزلوم بلوند حفر زلو تشغروم كري جميل ناس سدتنيات بنيات انتم كلو زدلي زلو سدتنيات كاو جز هادمون جلسي تصلمتي زوم ايشيانس قالمليهم دامبر اوروبا وصعداسي اب هيوتنا كم سدتنيا خوينو نري دحر كلاي وقع علمسي اي تصبنان بزبلو لكوناتات نيرم حجون ابزناي سوريا ناي عراق نحري خيخا لومي دك سوريا انفاكت كسابنا بايثيوبيا خي ترفس تسدلو اب سرقاتاتنا ايثيوبيا تريخا يبهل دك سوريا كلمونون حاجز كده اليوم كله تريوم يها اب حدوان بطلع مستيبل كوينهم من البات ناي زقم زعينه صقم بافريكاويان طرح ويا بكال كوابنا عالم طرح يز مصلوم نيروم يخونو يهم قل حجي درجة فرقي حزب سوريا أبسدتي زلوا سلازي تصبح ون زب جزء نحر كسيلو قدامت قداية زخونو زومنا يقالف زيجاتاتيهم سلازي أي جرام كي أول سنة نابي من قصهم ما يزلوا ستة ما يزلوا بوتات حرشة كذا حرسوا زغل ناب دوّاوي معرب سعودية ويكا دوباوي سعودية بحفشو قن دوبا معرب كاب فلاي تصبو زونا كريمة زلو أكابي كبساتات زلو نحرشا كابلو مايون ستة وحيزون كي ترفز زلوي كابون تسجيرهم ناب إيرتران ناب إثيوبيان زمصلو ولا ناب السودان ونزخدلو كونتات كتريت خليها زي نوي حيكونن إنفاكت أوش صمنات زاكل بو يوم حجك صار حجي تعاقي سمتهم ناي قالف هاجرات أبزو كينات زي أتونو على أتينان حريلهم جن إيران بقللوا نتي ستة ما يكون نتي ناي كال إلكتريسين كالن نحر واقع يعلم ملهم نبزح جزيز خيد ريزيرف زخمنا ماي ستة بلومن سلازي نخص دودو قدر يوم تم هبتمات أوف كورس ناب أوروبا ناب أمريكان كخدو يقولوا أتم كم زغمين كما هانكا ناب يوغندا ناب إيرتران قلن كسدو اليوم سلازي بزح انتاش ميزولو مالت بزح ناي بزحات ستيكس يو اب مالت اب حدا غازولو اب زكونات زي سلازي توقت تو مبالو اقداسن ارجنت كلاتهم مالتي نتوم عبيتي زواغو زلو يكونوا نتوم ناشو نتوم او تكاب زلو زي قاتاتون كي ترفع لو معلتي زبلكون حتات زياتن نيرن قرب كابتي مديبيز نبركو حتات وصل زبله حتيتك قدست خوينا سلسترا انا كابتس جلس كايو خابتي قالات كوسيده اسفحي حتى كامريصه
ሓው ዓብድረህማን ሰይድ ኣቡ ሓሸም ሎም መዓልቲ ንዓይን ንመሳርሕተይ ከምኡ ከዓ ናብ ሙሉእ ዓለም ዘለዎ ተኸታተልተይ በዚ ናብ ሙሉእ ዓለም ኣሻቒሉን ድሮ ከዓ ብኢኮኖሚ ኣብ ነብሲ ወከፍ ገዛ ኣብ ነብሲ ወከፍ ጁባ ፋሚሊ ኣትዩ ከቢድ ቀውሲ ፈጢሩ ዘሎ ኩነታት ናይ ማእከላዊ ምብራቕን ናብ መዓባብሉን ናበይ ገፁ ከይድ ክእል ዕለቢኡ ከመይ ክኸውን ክእል ዝሃብካኒ ሰፊሕ ትንተና ብልቢ የመስግን ኣብ ዝመፅእ መዓልትታት ብተመሳሳሊ ወይ ከዓ ብካልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ምስጋና ልዑል እዩ ብጣዕሚ የመስግነካ ይቐኒለይ ክብረት ያብለይ ኣነ እውን ንዓኻን ንመሳርሕትኻን ከምኡውን ኩሎም ተኸታተልቲ መደብካን ክብረት ያብለይ ይቐኒለይ ሰናይ ቅንያት ናይ ፋሲጋ ሓቀይ ዘን ቅንያት እዚአን ፅባሕ ዓርቢ ስቕለት ኣላ ናይ ፕሮቴስታንትን ናይ ካቶሊክን ናይ ተዋህዶ መዓስ ይፈለጥኩን ግን ብሓፈሹ ፅቡቅ ቅንያት ናይ ኢስተር ከዓ ንኩላትኩም ብጣዕሚ ይቐኒለይ ታንኪዩ